وفي الحديث عن عبد الله بن عمرو رضي الله تعالى عنهما قال: قال النبي صلى الله تعالى عليه وسلم: لا حسد إلا على اثنين، رجل آتاه الله مالا فهو ينفق منه آناء الليل وآناء النهار، ورجل آتاه الله القرآن فهو يقرأ منه آناء الليل وآناء النهار. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال النبي صلى الله تعالى عليه وسلم: أنا دعوة جدي إبراهيم ورؤيا أمي وبشارة عيسى. وعن نافع رضي الله تعالى عنه قال: قال النبي صلى الله تعالى عليه وسلم: إن الله يرفع بهذا الكتاب أقواما ويضع به آخرين. وصدق رسوله النبي الصادق الأمين، ونحن على ما قال ربنا وما قال نبينا حبيبنا خطيبنا شفيعنا من الشاهدين ومن الشاكرين. الحمد لله رب العالمين. ہمیشہ کے لیے رہنا نہیں اس دار فانی میں، جو کچھ کرنا ہے کر لیں چار دن کی زندگانی میں۔ یا اللہ، یا اللہ، جسم میں جب تک کہ ہمارے جان رہے، آمین، تجھ پہ صدقے اور تیرے محبوب پہ قربان رہے۔ ہم رہیں یا نہ رہیں، پر یہ دعا ہے دل کی، کہ دین احمد رہے اور عزت قرآن رہے۔ درود شریف ساری جماعت۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم. اپݨا ڈویژن بہاولپور دا اے حسین بہترین حفظ ناظرہ قرات تجوید دا پراݨا ادارہ، معروف مصروف ادارہ مدرسہ عربی جامعہ علیمیہ، سالانہ بچے بچیاں خوش نصیب، انہاں دے سر تے تاج پوشی دا سالانہ تبلیغ، اصلاح، تعلیم، قرآن، حدیث، عقیدے عمل دا عظیم الشان اجتماع، ایندے سرپرست صدر، اپݨی خیر پور دی قیادت، علماء، اولیاء، خطباء، جامعہ خیر العلوم، حضرت مفتی صاحب رحمۃ اللہ علیہ دے جانشین حضرت مولانا محمد عبداللہ صاحب، میݙے تہاݙے مجاہد بزرگ رہنما پیر طریقت حضرت شاہ صاحب ہمدانی صاحب، میݙے تہاݙے فاضل خطیب استاذ العلماء حضرت مولانا عبدالرحمن جامی صاحب، ساݙے تہاݙے مہمان شاہ جیلانی صاحب، میݙے تہاݙے میزبان مولانا حبیب اللہ رشیدی صاحب، انہاں دے فرزندان، عزیزان، اور میرے بزرگو، عزیزو، پیارے نوجوانو، مسلمانو، معصوم بچے، پردہ دار، باکردار، باوقار، موحدہ، عزیزہ، بیبیاں، بیٹیاں، ماواں، بھیݨیں، بچیاں۔ میں ہر ملاقات اچ، ہر جلسے اچ، خاص کر اپݨا مرکزی مدرسہ، جیندی بہار پورے خیر پور اچ ہے، جامعہ خیر العلوم دے عظیم الشان اجتماع اچ میں عرض کریندا ہوناں کہ تھوڑا جا وقت ݙینہہ دا یا رات دا نہ، بلکہ سارا ݙینہہ ساری رات اساں عبادت اچ گزاروں، صدقہ خیرات کروں، اساں اللہ تعالیٰ دے ہیں احسان تے انعام دے شکریہ دا حق نہیں سے ادا کر سڳدے جو ساکوں اللہ نے اے منظر تے مرکز تے مدرسے نصیب فرمائے۔ آکھو الحمدللہ۔ ہݨے تساں ݙیکھو، تہاݙے ساݙے کول اچھے شکلاں آلے، میں آپ ݙٹھم عین بیان، تونسوی صاحب، صاحبزادہ صاحب بیان کریندے ٻیٹھے ہن۔ چنڳے بھلے سمجھدار بندے مدرسے دے ٻاہر، انہیں کوں ہوش ہی کائنا ہا جو کیجھا ݙینہہ ہے، کیا اجتماع پیا تھیندے۔ او اپݨا پیسہ، دنیا، دولت، ہوش ہی کائنا ہا۔ لیکن تساں اساں جتنا شکر کروں اللہ دا، اللہ تہاکوں ساکوں کتھوں کتھوں گھن تے اپݨے گھر اچ ٻلہا تے سارا ݙینہہ رحمت دی بارش۔ اے اولیاء علماء ٻیٹھن، اپݨے خیرپور دی قیادت ٻیٹھی ہے۔ پچھو، میں قسم چا تے آہداں، ہݨ وی تہاݙے مجمع اچ ہزاراں فرشتے آئے ٻیٹھے، ہزاراں فرشتے نازل تھی ڳئے۔ جامی صاحب کوں پتہ ہے، جیویں تساں میݙے وفادار دوست ہو، آکھو نا، اے ساݙا ابا ہے نا ابراہیم علیہ السلام، نبی سارے اللہ دے وفادار ہن، یار ہن، پر ساݙے ابے کوں اللہ کیا آکھے؟ وإبراهيم الذي وفى۔ جامی صاحب، آکھو نا، ابراہیم الذی، اللہ فرمائے، اے میݙا ابراہیم خلیل اللہ، ایجھا وفادار یار ہے، بھا اچ کھڑے تاں اللہ دی توحید بیان کھڑا۔ جیویں خیر العلوم علیمیہ پراݨی ساݙی وفاداری یاری چلدی پئی، ایویں ترے چار ݙینہہ پہلے لودھراں ونڄو اشتہار کھڑے تھیا۔ غریب دا جلسہ ہا، مولانا میاں صاحب ساݙے لیڈر عالم سفید پوش ہن۔ میں پولیس آلیں کوں آکھیا، میں آکھیا تساں اللہ دے بندے، میں تاں ریٹائرمنٹ اچ آ ڳیا ہوں۔ انہیں آکھیا کائنا سئیں، ساکوں اتوں the order ہے، ایندے بیان دی رپورٹ تساں پڄاوݨی ہے۔ اچھا، میں لکھو میݙا بیان تساں۔ بھلے آہدن سئیں، اساں تہاکوں ڈھکیندے ٻدھیندے نہیں سے، رپورٹ مرکز پہنچاوݨی ہے۔ تہاکوں پتہ ہے، جیلے دیوبند دا جلسہ مکدے، اللہ رپورٹ گھندے اپݨی پولیس کنوں۔ میݙے بندے کوں کیڑھی حالت تے چھوڑ تے آئے وے؟ تساں جو آہدے ہاوے، انسان کوں پیدا نہ کر۔ پچھے فرشتے رپورٹ ݙیندن، سئیں ٻڈھڑے، ٻچے، عورتاں، تیݙا گھر تے قرآن دی خوشی منائی ٻیٹھن۔ اینجھے بزرگ ݙیکھݨ آئے ٻیٹھن اپݨی محنت کوں۔ شاہ ہمدانی صاحب، اساں قربانیاں ݙتین۔ پچھے اللہ جوش اچ آہدے فرشتیں کوں آہدے، ول لکھو، قد غفرت لهم۔ علماء ٻیٹھے نا، استاد حدیث پڑھے۔ فرشتیں کوں اللہ آہدے، اپݨے ہتھ نال لکھو، میں انہیں کوں بخش ݙتے۔ اللہ تہاݙی طرح سب کوں ذوق نصیب فرماوے۔ ہݨ تاں ݙیہدے ٻیٹھے وے تساں دیوبند امتحان اچ ہے، سمجھے سئیں؟ اشتہار چھپا کے علماء خطباء کوں سݙ تے اے دعا منگو، جیویں خیر العلوم کوشش کریندے، اینجھے نعت خواں تے علماء کوں سݙو جیڑھے پیسے نہ مکاون۔ الیندے نہیں ویندے تساں، شاہ صاحب تاں کائنا الیسن۔ میں تاں روز ایہا سݨ سݨ تے میں تاں سڑ ڳیاں جو اللہ کرے میاں انہاں کوں ہدایت ݙیوے، نہ تاں دیوبند تاں نہ سݙو، مطلب محمد قاسم نانوتوی، ٻڈھڑے شیخ الہند اسیر مالٹا دا، ناں شبیر احمد عثمانی، مطلب انہیں دا ہتھ تہاݙے گریبان اچ پئے ونڄے۔ پیسے تاں میں ہی گھنداں، میݙے ݙو ترے گھر ہن، مدرسہ ہے، دفتر ہے، کون؟ پیسے تاں ہر کوئی گھندے، پر کوئی کھاتہ تاں رکھو احمد علی لاہوری دی تاریخ دا۔ میں تاں روز داستاناں سݨ سݨ تے تھک ڳیا ہاں۔ شاہ صاحب اعلان کرا کہ فلانا شہنشاہ نقابت، اے کیا نقابت کیا ہوندی ہے؟ شہنشاہ خطابت۔ او سٹیج تے پھیرا، ایجھے عالم ولی ٻیٹھن، او پھیرا مریندے، جیویں پھیرا نہیں مریندی۔ ابا، اے نظریاتی سٹیج ہے، حضرت مفتی صاحب محنت کر ڳن تہاݙے علاقے اچ، اے منظر ایویں نہیں بݨیا پیا۔ مفتی صاحب دے جنازے تے دنیا کوں پتہ لڳ ڳیا ہا جو مفتی صاحب ویندا پئے، ایویں سمجھو خیرپور یتیم تھیندا پئے۔ اس واسطے ادب تے سنت عمل اچ اللہ رکھے۔ ڳالھ اے پیا کریندا ہم جو اشتہار چھپا تے علماء کوں سݙ تے سالانہ جلسہ مسجد اچ ٻلہا تے، اے سوہݨے نبی دی سنت ہے۔ سوہݨے نبی دی سنت ہے۔ جلوس کڈھݨا 12 ربیع الاول دا ہووے یا 10ویں محرم دا ہووے، اے سیاسی غنڈہ گردی ہے۔ نبی سئیں فرمائے، بازار بری جا ہے، بازار، مسجد پاک ٹکڑا ہے۔ اے ربیع دا مہینہ ہے، پچھلا ربیع الاول کراچی دے سمندر توں لے تے خیبر، مہمند ایجنسی، پشاور تک، ایویں جیویں مولوی حبیب اللہ رشیدی، اوندی اولاد مکی صاحب مدنی، ایویں دیوبند نے پورا مہینہ پنجاب، خیبر پختون، بلوچستان، سخت سردی، امت کوں مسجد اچ ٻلہا تے قرآن تے سوہݨے محمد عربی دی شان۔ ول تساں ݙٹھا کائنی، پاکستان کھیتی باڑی دا ملک ہے۔ اے مدرسے تہاݙے عشر نال چلدے پن۔ میکوں ہݨ تک یاد آندے، ہݨ مولانا نال میݙی بحث چلدی پئی ہئی جو مفتی صاحب کوں میں آکھیم جی اݙے سندھ ونڄݨے، ہݨ اوہا کانفرنس ہے ٹنڈو آدم۔ مفتی صاحب فرمایا توں ݙینہہ the time ݙے چا۔ ݙینہہ کوں جو میں آکھیم، مفتی صاحب رو تے دعا فرمائی، ہکو خیر پور دا زمیندار ہے، آکھیس حقانی صاحب بس توں بیان کر، 100 مݨ داݨہ میں ݙیساں خیر العلوم۔ مفتی صاحب آکھے، اے تاں کمال تھی ڳئے۔ میں کہا، میں منیندا تے نہیں، میں کرامت تاں میݙی ہے، پیر طریقت تاں میں ہاں۔ تعویذ ہی ݙینا، دم ہی کڈھینا، سب کجھ۔ سمجھے؟ میں کہا، مفتی صاحب، اے تیݙی برکت آئی۔ تاں بابا، اللہ تہاکوں خوش رکھے، میں گواہ ہاں، لیکن ہک شکر اساں کروں جو اے اللہ جیڑھا اتنا وݙا کم گھندا پئے، کم گھنݨ والا کون ہے؟ ہیں سئیں؟ اے نبی سئیں دا معجزہ ہے۔ ݙینہہ رات دے جلسے، اے وی سوہݨے نبی دی سیرت دے جلسے، اے وی سئیں دا معجزہ ہے۔ تے قرآن دی شان ݙیہدے پیو، نبی سئیں دا معجزہ ہے۔ معجزے سارے نبییں دے برحق ہن، لیکن جیویں ساݙے نبی سئیں دا شان اعلیٰ ہے، ایویں سئیں دا معجزہ وی۔ سݨیا کائنی تساں، ابو جہل جیڑھا وݙا دشمن ہے نبی سئیں دا، او روز مقابلہ کریندا، ہیں کنوں وݙا بد نصیب ہے جیڑھا محمد عربی نال مناظرہ کرے۔ وݙا بدبخت ہے کوئی؟ او ہتھ اچ کنکریاں بھر تے آئے، آکھے، سوہݨا محمد عربی ݙسا، اگر تیݙے کول ٹیلی فون آندے، موبائل، اللہ نال رابطہ ہے، ݙسا، اللہ کوں آکھ تیکوں ݙساوے، میکوں ݙسا میݙے ہتھ اچ کیا ہے۔ نبی سئیں ہوں ویلے موبائل دا رابطہ چا کیتے۔ نبیوں کوں تاں اللہ موبائل تیز ݙے، ہوں ویلے رابطہ چا۔ اللہ سئیں فرمائے، اینکوں آکھ بد نصیبا، اے میں محمد عربی ݙساواں یا تیݙے ہتھیں آلی شے ݙساوے؟ اوں آکھیا، اے ݙیکھو، اے کوئی ڳالھ ہے، میݙے ہتھ آلی۔ میں عیسیٰ علیہ السلام دا معجزہ سݨیا کائنوے جامی صاحب کنوں، جو او قبر تے ونڄ تے آہدے ہن میت کوں، قم باذن اللہ۔ شاہ صاحب، ایویں نہ سئیں؟ جو او جو کھڑا تھی ویندا قبر آلا، پہلے بندہ تاں ہا، زندہ تاں ہا، ایویں نا؟ وݙا معجزہ عیسیٰ علیہ السلام دا۔ لیکن نبی سئیں فرمائے، اوں آکھے، کیا کھڑا آہدیں محمد پاکا، میݙے ہتھ آلی شے ݙساوے، ٻولیندی ہے؟ توں ݙسا۔ سئیں فرمائے، توں کنے نال تاں لا۔ انہاں مراد ݙوہائیں مٹھیاں جو کنے نال لایا، او پتھریاں کنکریاں پئے ٻولن، لا الہ الا اللہ۔ لیکن بد نصیبی دا علاج کہیں ہسپتال اچ ہے؟ او کنکریاں سٹیونس، آکھیوس محمد عربی دا جادو پتھریں تے۔ معجزے سئیں دے اعلیٰ ہن، پر میں قرآن دے مدرسیں کوں ݙیہداں، 8 سال دا ٻچہ 30 سپارے قرآن سینے اچ پئی ودے۔ اور ایں ویلے حکومت دیوبند دے قتل دا فیصلہ کر چکی ہے۔ ہݨ میکوں بخار ہے، صحت دے اثر ہے۔ اخبار آلا چوک اچ، میتلا چوک اعلان کھڑا کریندا، 11 علماء دیوبند قتل۔ کراچی لسٹ بݨی پئی قتل۔ جلوس غنڈہ گردی ہے، سیاسی قوت دا مظاہرہ ہے، شو بازی ہے۔ ول 10ویں محرم کوں جو کجھ شاہ صاحب نال تھئے، تساں خیر پور آلیاں کوں پتہ ہے، سید دا احترام تاں ساری امت کرے۔ ول مولانا غلام اللہ خان رحمت اللہ علیہ دا ایں دفعہ 10ویں محرم جمعہ ہا۔ تساں آہدے ویسے شیعہ کوں، اساں شیعہ کوں، انہیں جیڑھا عمل کیتے، اے علی تے حسین آلا عمل ہا۔ مولانا غلام اللہ خان دنیا ڄاݨدی اوندے مدرسے کوں شہید کر ݙتے، طلباء کوں ذبح کر ݙتے، جمعہ دے نمازیاں کوں قتل کر ݙتے۔ جتھائیں 12 ربیع الاول جامی صاحب میݙا جلسہ ہوندے، پچھلے سال 12 ربیع الاول جمعہ ہا، الو تاں سہی خیر پور آلے، قبرستان تاں نہ بݨو۔ سبحان اللہ، تہاݙا حافظہ ہی کمزور ہے۔ پچھلے سال 12 جمعہ ہا۔ میں ہݨ اوہو دورہ کر تے آیاں، ساݙا ہکو عالم ہے معین الدین وٹو، او جیویں ناں ہے معین الدین، 70 مدرسے دا مہتمم ہے۔ شاہ صاحب، میں جو جلسے جا کے 65 مدرسے، نہیں جی حضرت، ہݨ 70 ہو ڳیا ہے۔ او میکوں حکم کریندے، اللہ میکوں مدرسے دی نوکری لئی رکھے جو ساݙے نبی دا شعبہ ہے مدرسہ مسجد۔ او مکلوڈ گنج شاہی مسجد جمعہ میں جلسہ پیا کریندا، ساوے جھنڈے آلے پتھر مسجد اچ مارن جمعہ اچ۔ نمازی زخمی، دکاناں لٹ گھدے نے۔ پچھلے، ایں کنوں پہلے سال ڈیرہ اسماعیل خان ڄل ݙیکھو، قرآن شہید، مسجد شہید، 12 دا میلاد ہلے۔ ایں سال میݙا جلسہ ہا 12 کوں، جمعیت علماء اسلام دا وݙا مشہور مولوی ہے، اے حضرت ڄاݨدن، ٹھل حمزہ، مولانا مکی کائنی وے سݨے، حج عمرے آلے۔ ایں سال 12 کوں میݙا جلسہ ہا، فون کرو، ساری پولیس اتھائیں آئی۔ میں بیان ٻیٹھا کریندا، مجمع ایویں ہا جیویں ٻئے اٹھی پوے نا دیوبندی، تاں ساوی پٹکی آلے دی نہ پٹکی بچیا، نہ جھنڈا، نہ کنڈا۔ ساݙا مجمع جلوس کڈھیے، 12 نبی دے ناں دا جلوس، پتھر مارے نے مدرسے جلسے۔ میں کہ میاں تساں ٻیٹھے رہو، پتھر کھا تے قرآن پڑھݨ ہی محمد عربی دی سنت ہے، جیندا 12 کوں وفا ݙتا۔ ایس پی، ڈی سی سارے اتھے، رحیم یار خان صاحب۔ اے جلوس غنڈہ گردی ہے، جلسہ سوہݨے نبی دی سنت ہے۔ ول جمعہ تے ول مسجد اچ تہاکوں مبارک ہووے۔ اڄ وی سوہݨے نبی دی امت، نبی دی سنت دا جھنڈا بلند کیتی وے۔ ایں واسطے مدرسے دی تحریک علماء دیوبند چلائی کھڑے نا۔ بزرگو، دکاندارو، زمیندارو، بیبیاں، انسان کوں پیدائش دا مقصد ہی مدرسہ ݙسیندے۔ توں پیدا کت واسطے تھئیں؟ مقصد پیدائش مدرسہ ݙسیندے۔ ایں تہاکوں ڳالھ سمجھ نہ آوے تاں میں تہاکوں مثال نال سمجھاواں۔ ہک ملک ہے تھائی لینڈ، تہاکوں کیا پتہ، تساں تے او خیر پور تے قائم پور، پور ہے بس۔ او اللہ دے بندے، او جلسے والے دا 95,000 خرچ تھیا تے اوں حقانی صاحب کوں منگوایا تے جہاز 9 گھنٹے اݙدے۔ اتھاں ݙو وݙیاں مسجداں ہن، جیلے میں جلسہ کرݨ ڳیا، 125 مسلمان دی لاش رکھی مسجد، کفن پا تے۔ میں کیا جلسہ کراں؟ بس ݙوجھے ݙینہہ نکل ڳیوں میں، او تاں ہانگ کانگ جلسے ہن، انہیں شودے ہال بک کیتا۔ میں جناب عالی کوئی مصیبت نال بیان شروع کیتا، او 6-7 فٹ دے قد دا، او پوپ انہیں دا پولیس نال تے اوندے مشیر نال تے او، میں بیان پیا کراں، ہال بک تھیا پیا ہووے، مرد عورتاں کمبدے، اݙو لاشاں رکھیاں ہن۔ چلو بھئی ہک جلسہ تھی ونڄے۔ او آ ڳیا پولیس نال وزیر، اے ہݨ جیویں گلاس رکھے، او ٹیبل تے کوئی چیزاں رکھیاں ہن شیشے دیاں۔ او آ تے ٻہہ ڳیا، میں ہی بیان مختصر کیتا، میں کہ ہݨ تھائی لینڈ دی پولیس آ ڳئی ہے، ٻیا ہݨ بچدے تاں نہیں سے، ساݙے والے تاں چنڳے ہن پولیس والے۔ میکوں پگھر آ ڳیا، جلسے والے اسد صاحب پریشان۔ ہݨ میں اونکوں ݙٹھم، او تاں آیا نامراد میݙے نال مناظرہ بحث کرݨ، میں مناظر کائنی، اللہ صحیح مبلغ چا بݨاوے۔ تے ولا بس میں انہاں ڳالھ بات اردو وچ ٻولݨ پئے ڳیا، آپ پاکستان سے آئے ہیں، محمدیہ؟ میں نے کہا جی، انہوں نے مجھے منگوایا ہے، ہاں وہ پوسٹر میں نے پڑھا، میں پڑھ کے آیا، اوندے نال تاں بندے ہوون۔ بس ایویں او شیشے دیاں کوئی چیزاں رکھیاں، میں شروع کر ݙتم، یہ شیشہ، یہ کیسے ہے، کیا ہے یہ چیزیں؟ بس او تاں تیار تھی تے شروع تھی ڳیا۔ ہم لوگ، کرسچین لوگ، عیسائی لوگ، ہم انگریز لوگ ریسرچ کرتے ہیں، شیشے کو قیمتی بناتے ہیں، لوہے پر ریسرچ کرتے ہیں، ربڑ کی کتنی چیزیں بنتی ہیں، فلاں فلاں ہیں، یہ جتنی چیزیں ٹیبل آپ کے سامنے رکھی ہیں، یہ شیشے کی بنی ہوئی ہیں، اس کو ہم نے محنت کیا ہے، ہم اس کی کتاب ہے شیشے کی، ایویں گردان شروع کر ݙتوس۔ لوہے پر کتاب ہم نے لکھی ہے، ربڑ پر، چمڑے پر، لکڑی پر، پتھر پر، پلاسٹک پر، شیشے، ایویں۔ اے جیویں ہݨ نہیں، تساں موبائل جو گھندے وے نال او کتاب نہیں ہوندی، آکھو ڈبہ پیک۔ جی؟ نہیں، نہیں، جیڑھا 500-600 والا ہے، چوری دا ہے۔ موبائل 500-600 دا نہیں ملدا۔ ایویں واشنگ مشین جو گھندے ہیں، اللہ نا کتاب ہوندی نہیں؟ ایکوں ایں چلاؤ، ایں ہوندی نہیں سائیں؟ ایویں ہدایت نامہ۔ اوں وی رعب رکھیا، ہم ہر چیز کو قیمتی بناتے ہیں، ریسرچ کرتے ہیں۔ جیلے ڈھیر گردان پڑھے، اتھاں بھلا ساݙی سرائیکی کون سمجھے؟ میں کہا کہ بھولواں سر کھادی ٻیٹھی۔ او مفتی صاحب دا کھل پیا، میں کہا آرام کر، ٻدھیج پوسوں اتھاں۔ اتھاں ہی لینڈ ہے، اتھاں سکاٹ لینڈ کیا۔ بھولواں، میں کہ سر کھادی ٻیٹھی، شیشے کی کتاب ہے، لوہے کی کتاب ہے، ربڑ کی کتاب ہے۔ توں 6-7 فٹ the قد، پینٹ ٹائٹ کسیا ہوئیں، توں پوپ پادری ہیں۔ میں اتھاں جلسہ کرݨ آیا، مسلمانیں ویزا بھیجے، ٹکٹ خرچہ کیتے، تیکوں اپݨا پتہ ہے، توں جو بݨی تیݙی کتاب کتھاں ہے؟ سمجھے نہیں وے ڳالھ؟ اے جلسے دا مکھݨ ہی ہوئے۔ جیڑھی عورت شادی دی خوشی اچ سارا ݙینہہ زلفاں، ہݨ تاں میاں شہباز شریف کوں بڑا ثواب ہے جو بیوٹی پارلر کھلوا ݙتے، اندر زنا دے اݙے۔ ہیکوں سمجھاؤ تاں مائی بی بی، توں سارا ݙینہہ میک اپ تے سرخی پاؤڈر تے زلفاں، تیکوں کہیں نہیں سمجھایا، تیݙے سر تے زلفاں سجاوݨ والا کون ہے؟ ایہو تاں قرآن بیان کریندے۔ ایں کنوں وݙا مجمع کٹھا تھیوے، دنیا دے ڈاکٹر، انجینئر کٹھے تھیون، فلاسفر، ہک زلف دا وال جیڑھا اللہ بݨائے، ایجھا ٻیا کوئی بݨا سڳدے؟ جی، محنت اللہ دی ہے، بݨا سڳدے؟ ݙاڑھی دی ڳالھ نہیں میں کریندا، مائی داݨے گھندن، چندہ گھنݨے۔ پر ہک خیال کیتا کرو، جیڑھا ݙاڑھی منوا تے آندو، ناراض نہ تھیوائے، ݙاڑھی مولوی دی سنت ہے، حقانی صاحب دی؟ ہیں؟ شاہ صاحب دی سنت، جامی صاحب دی؟ ایہ اتنا نائی کنوں پچھا کرو جو ایندے پلیت استرا پھیر تے او سٹیندا کتھاں کھڑے؟ سٹیندا کتھاں؟ ساݙے اتے کوئی تکلیف کائنی، اساں تاں خوش ودے ہیں۔ ہݨ جامی صاحب نال میرا جھیڑا چلدا پیا سی، میں ڈرائیور نال لڑ پونداں، ݙوجھا مہینے میں آپ گݙی چلائی وداں۔ پرسوں میکوں افسر آکھیا، حقانی صاحب، میں کتواں سال تے ݙیہدا پیاں، شیر شاہ دے چیک پوسٹ توں گݙی چلیندیں، لائسنس تاں بݨوا۔ میں کہیا، اندھا ہیں، میݙا پکا لائسنس ہے۔ لائسنس خراب ہووے تاں توں میکوں ونڄݨ ݙیویں ہا؟ یار، اوں آکھے مہربانی کر، میں کہیا کہیں میں پکا لائسنس۔ اساں تاں قبر اچ ویسوں، او پولیس آکھسی، اللہ علی دفع تھیوو بہشت اچ۔ زبان مار مار قرآن پڑھ۔ اساں اے ٻئے نال نبیڑ گھنوں۔ سمجھے نا؟ پکا لائسنس۔ لیکن میں ڳالھ ٻیٹھا کرینداں، عورتاں، بیبیاں، بزرگو، نوجوانو، اے پتہ ہی زلفاں بݨیندا کھڑیں، انہیں کوں بݨاوݨ والا کون ہے؟ ہیں؟ اللہ آہدے میݙی محنت تاں ݙیکھ، ݙینہہ دا جلسہ تھیندا پئے، رات کوں مولوی حبیب اللہ رشیدی صاحب اوندے ٻال سی جنریٹر منگواؤ، خیر العلوم والے جنریٹر منگواؤ، بجلی پاکستان دی۔ اللہ آہدے ہر فیکٹری، بجلی کائنی، فیکٹری بند ہے، چپ تھی پئی ہے۔ بجلی کائنی کا مستری مزدور آسن، مسجد مدرسہ مکان، ݙینہہ کوں روشنی کوں، رات کوں کوئی۔ اللہ فرمایا، اوئے، اوئے، او مولوی صاحبا، او پیر صاحبا، نعت خوان صاحبا، او دکان صاحبا، کݙاں سمجھسیں توں؟ اللہ آکھے تیݙی فیکٹری ہے، مرد کوں مرد، عورت کوں عورت۔ میں اللہ ماں دے پیٹ دی اندھیری ترے پردیاں دی فیکٹری اچ بݨیندا رہ ڳیا۔ یخلقکم فی بطون امہاتکم، یخلقکم فی بطون امہاتکم خلقا من بعد خلق۔ اندھارے چ نہ شادی نہ غمی، سئیں ݙینہہ تھیسی تاں کوئی مسئلہ تھیسی، بجلی ہوسی، یو پی ایس لاؤ، جنریٹر۔ اللہ آکھے توں اپݨے کارخانے تے فیکٹری کوں سمجھیں تاں میں رب تیکوں سمجھ آ ویساں۔ ہک توں انسان ہیں، یخلقکم فی بطون امہاتکم خلقا من بعد خلق، خلقا من بعد خلق، خلقا من بعد خلق فی ظلمات ثلاث، ذلکم اللہ ربکم، لہ الملک، لہ الملک۔ ایہو رب ہے، اپݨی پیدائش کوں سمجھ گھن تاں قرآن سمجھیسی۔ اڄ مولانا صاحب، حقانی صاحب، فلاں صاحب، اشتہار، اخبار، اللہ آہدے جے ماں دے پیٹ اچ تیݙا روح کڈھ گھناں، میت پیدا تھیویں ہا۔ اڄ تیکوں ٹائم کائنی، میں رب واسطے اذان دے مقابلے، جمعہ دی نماز دے مقابلے پیسہ ٻیٹھا کمیندیں۔ مولوی دی ڳالھ کوں سمجھدا ہی نہیں وی ہیں مسلمان۔ اللہ آہدے جے میں تیکوں ماں دے پیٹ کنوں مردہ کڈھاں، کتھوں ڈاکٹر صاحب، ماسٹر صاحب، خان صاحب، مسٹر صاحب، فلاں صاحب، اللہ آہدے ول میݙی محنت ہے بݨا جوڑ تے، واللہ اخرجکم من بطون امہاتکم۔ اے تساں ٻالیں آلے ٻیٹھے وے نا، ہݨ تاں اللہ معاف کرے، ڈاکٹر تے ڈاکٹراݨیاں تے ساݙے ٻال ڄمن، تساں پیدا تھیوے، اے جیلے مائی کوں تکلیف ہوندی ہے، رڑدی پئی ہے تے چیخدی پئی ہے تے جو دائی مائی ہوندی ہے، دائی، اوں کنوں پچھو جو اتنی، او آہدی ہے، مولوی صاحب، خان صاحب، ملک صاحب، اللہ دا حکم تھیسی تاں ٻال، تساں الاؤ تاں ہاں، کیجھا لفظ آکھیا سی؟ ہیکوں قرآن کھڑا آہدے، اے دائی مائی او ترجمہ تاں کریندی ٻیٹھی ہے، واللہ اخرجکم من بطون امہاتکم۔ ساری دنیا ستی رہی ہے، اماں تیݙی آرام کریندی رہی ہے، میں رب اوندے پیٹ the factory تیکوں بݨیندا رہ ڳیاں۔ بݨا جوڑ تے تصویراں بݨا بݨا تے ول میں رب اخرجکم من بطون امہاتکم۔ اتھائیں میں رب تیݙی ڳچی گھٹاں ہا، میت پیدا تھیویں ہا، کون تیݙے اشتہار چھاپے ہا، کون استقبال کرے ہا، ول جو پیدا تھیں، لا تعلمون شیئا۔ ہݨ تاں میں رب دے مقابلے دلائل ٻیٹھا ݙیندیں، سجدہ تعظیم دا، و چونکہ چنانچہ، یا رسول مدد، یا علی مدد، و جھولے لال، و فلانے پیر کوں، ٹٻر کوں نال لا تے میݙے سجدے تقسیم ودا کریندیں۔ نمک مردارا، تیکوں پتہ کائنی، جیلے ماں دے پیٹ کنوں نکلیں، لا تعلمون شیئا، نہ سݨݨ دا، نہ ٻولݨ دا، نہ ݙیکھݨ دا، وت میں رب نظام چلائم، وجعل لکم السمع والابصار والافئدۃ، میں رب تیݙی دل کوں ݙیہداں، تیݙے دل وچ زنا دے شوق ہن۔ تیں دل ݙے ݙتے ٹکے دی عورت کوں، دولت کوں، فیکٹری کوں، میں تاں پرزہ، میں رب اپݨے واسطے فٹ کیتا ہم۔ سارا جسم تیݙے استعمال تے، دل میں رب واسطے، لعلکم تشکرون۔ میں تہاکوں فون نمبر ݙینداں، تساں فون کرو۔ سندھ دا وݙا شیخ الحدیث آ، اے ڄاݨدن، بہاولپور اسلام زندہ باد، میرے ہم نام، میں حقانی او قاسمی صاحب، میں جمعہ دے مجمع اچ ٻیٹھاں، جھوٹے تے لکھ لعنت ہے۔ او شوگر دے مریض ہن، وݙا شیخ الحدیث، پورے آل سندھ دا استاد، مدرسے دے ڄال وچھوا ڳئے۔ سہیل صاحب میکوں عمر کوٹ چوں فون کیتے سئیں، دنیا ویندی پئی ہے، مولانا عبدالغفور قاسمی فوت تھی ڳئن۔ میں کہ بیمار ہن، ٻڈھڑے ہن، ڄنگھ کٹیج ڳئی ہے، ہر مہینے کٹھے ہوندے ہاسے، سندھ دے جلسے، فوت تھی ڳئن۔ انا للہ۔ وت ولا ایویں، ولا تریجھے ݙینہہ فون آئے جو اڄ مولانا دا جنازہ ہے۔ او تاں ترے ݙینہہ پہلے تساں آکھیا، انہیں آکھیا سئیں او مسئلہ بݨ ڳیا، کراچی ہسپتال چا ڳئن، مولانا دی روح پرواز کر ڳئی ہے، ڈاکٹریں آکھیا نبضاں کھڑ ڳئن، مولوی صاحب تاں فوت تھی ڳئے، ولا او ڈاکٹر ݙیکھن تاں دل چلدا پئے۔ فون کرو، شاہ صاحب پراݨے بزرگ ہن، جمعیت دے مفتی پچھو۔ او ولا ڈاکٹر آکھن، ساکوں تاں مولوی دی موت سمجھ نہیں آندی، اکھیں تاں بند تھی ڳئن، نبضاں کھڑ ڳئن، دل تاں ایندا چلدا پئے۔ سارے سندھی علماء اولیاء کٹھے، اخیر ہک ولی آئے، اوں آکھے، میاں، اے او لوگ ہن جیندا دل نہیں مردا۔ روح پرواز تھی ویندی ہے، دل زندہ ہے۔ انہیں کوں پچھاؤ اللہ دے کول، تساں کیا کریندے پئے وے؟ میکوں آوݨا پئے ڳئے۔ جیندے دل وچ اللہ دی محبت ہووے، اللہ وی زندہ، اللہ والے دا دل وی زندہ۔ تو بابا جامی صاحب، اے میں پچھلے ہفتے نگیڑیں دی وستی ہے، نگیڑیں دی وستی میں جلسہ کیتے، ولا عصر بعد میں روٹی کھانا، روٹی ساݙی تہاکوں تاں پتہ ہے، حلوہ، جلوہ، بلوہ، ککڑی میں دیوبندی کھاندا، او بھی نمی کھاندا جیڑھی بریلی۔ ٻڈھڑا ہک بھڄدا ہے، سارا ݙینہہ میݙے وعظ اچ ہا، میں حقانی صاحب نال روٹی کھاساں، میں نعت خواں کوں آکھے، ٻڈھڑا اے بندہ ہی ڄٹ ہے، اے بچیندا نہیں۔ چلو میاں، میں کہیا، آ میاں، کھا روٹی۔ ایمان نال او وستی ہے، قاسم خان جیڑھا مدرسہ بݨائی ٻیٹھے ڄل، اپݨی زمین دے خرچے نال مسجد، اوں گواہی ݙتی ہے، ساری وستی آکھے، حقانی صاحبا، اینکوں روٹی کٹھے کھوا چا۔ ساری وستی دے مرد عورتیں کنوں پچھ، او ٻڈھڑا ہے، او تے ݙینہہ نہیں لہندا، اے 20 سپارے قرآن ݙیکھ تے پڑھدے۔ ساݙی وستی تے رحمت کھڑی وستی ہے۔ اے جیڑھی دعا منگے قبول تھیندی ہے۔ 20 سپارے ݙیکھ کے قرآن پڑھدے۔ میں اونکوں آکھیا، میں مولانا صاحب ہاں، خطیب پاکستان ہاں۔ میں کتنی منزل پڑھدا؟ اوں آکھیا سئیں بس ڳالھ ہے مولوی صاحب، یاری جو اللہ نال لڳ ڳئی ہے نا، یار دا خط جو آیا پیا ہووے، اوندے لفظیں کنوں دل رڄدا نہیں۔ ٻڈھڑے آکھے، یار دا خط ہے قرآن شریف۔ افسوس ہے اڄ خیرپور دی دکان تے دکان چلاوݨ واسطے فلم چلدی ہے۔ اڄ جناب عالی، اے ہر دکان تے رات کوں ننگیاں عورتاں ڈانس کریندن۔ حکومت تہاݙی زمیندار چھتے تھئے ٻیٹھن، طالبان کوں مارو۔ چلو میاں مارو تساں، پر قرآن ہی کائنا مرسی، قرآن والے کائنا مرسن، تساں ذلیل تھی ویسو۔ جھیڑا ٻیا کیا ہے؟ کیا جھیڑا ہے؟ نبی سئیں جیڑھا مدرسہ کھولے، میݙی طرح مولانا صاحب حافظ قاری نہیں، سوہݨے محمد عربی حافظ قاری وی بݨائن تے ولا جہاد والے وی بݨائن۔ اے عالم آئے ٻیٹھن پڑھاوݨ والے، پچھو، جیڑھی اماں صحابہ دے دور اچ، جیڑھی اماں ٻال کوں کھیر پلاوے، لوری یا ݙیندی، شالا محمد عربی دی جماعت دا مجاہد بݨے۔ اماں لوری یا ݙیندی، شالا نبی سئیں دے مجاہدیں دے کٹھے کھڑ تے کافریں نال لڑے۔ شالا سوہݨے نبی دی جماعت دا سپاہی بݨیں۔ اڄ میں ݙیہدا پیاں سوہݨے نبی دا ہر شعبہ زندہ ہے، ہر شعبہ زندہ ہے۔ ہݨ تونسوی صاحب ایہا ڳالھ کیتے، میں ایہا ڳالھ ٻیٹھا کریندا، پاکستان اسلام دا قلعہ ہے۔ اتھاں وستی وستی قرآن دے مدرسے دیاں چھاوݨیاں ہن۔ قرآن دی فوج تیار ہے، انشاءاللہ پوری دنیا تے قرآن غالب آسی۔ انگریز پاڳل ہے، اونکوں پتہ کوئی نہیں۔ میݙے نال ڳالھ کرو، اے لوگ روزانہ پڑھدن، اسلام سچا اخبار ہی علیمیہ مدرسے چ آندے، اللہ راؤ صاحبان کوں ثواب پہنچیسی۔ اسمبلی دا ممبر کیا ہے؟ قرآن دی اسمبلی بݨا کے اڄ انہاں دی قبر تے انشاءاللہ فیض تھیندا پئے۔ ہئی وی راؤ الیاس، ساݙے رائے ونڈ والا ہئی مولوی الیاس، اللہ سب کوں الیاس بݨاوے۔ راؤ طارق صاحب، اے میاں زمینداریں کوں آکھو، مدرسے اے کم گھنݨ والا کون ہے؟ سارے ٻولو نا۔ اساں فخر، اساں لیبر ہیں، کم گھنݨ والا کون ہے؟ ہݨ ڳالھ اے کریندا ٻیٹھاں جو میں اونکوں آکھیا، پوپ پادری کوں میں ایہا ڳالھ سمجھاوݨ آیاں جو توں آہدیں ہر شے the research کروں، اے ریسرچ نہیں وی کیتی جو سر توں پیریں تک تیکوں بݨاوݨ والا کون ہے؟ پر اللہ آکھے کامل انسان ای ہن۔ پڑھو نا مدرسہ، میں وی طالب ہاں۔ عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها۔ ہݨ میں جیڑھی آیت پڑھی ہم، روز جامی صاحب پڑھدن جلسیں، میں اوہا ڳالھ شروع کراں جو مدرسہ ہے، میں ہک ایہا ڳالھ سمجھیساں۔ اے ربیع الاول، ربیع دے خاص بہار دے مہینے، انہاں زیادہ نبی سئیں دی سیرت شان۔ اللہ ساکوں آپ آکھے، اے سارے حضرات پڑھو چا، فرشتے لکھ گھنسن، مدرسے داخل ہوں، مرد بیبیاں پڑھن، علماء طلباء۔ لقد من اللہ، آکھو تاں، لقد، اللہ سئیاں تیں احسان کیتے، ساکوں محمد عربی جیہا نبی ݙتے، اساں ہی شکریہ اچ ٻیٹھے ہیں۔ سارے دیوبند دے جلسے سیرت النبی مہینے اتے بیان کریساں۔ سارے پڑھو، من اللہ۔ کیا؟ قرآن سمندر ہے۔ جیڑھے ٻچے ٻچیاں ساݙے مدرسے جو حافظ قاری، مکمل حافظ اوں والے بݨسن جیڑھے قرآن دا ترجمہ سمجھ آسی۔ انشاءاللہ۔ ہݨ ہی من اللہ کوں پکاؤ، اتھائیں دعا منگسوں۔ تہاݙی نماز قیمتی ہے، جمعہ دی عصر۔ تساں کائنی پڑھیا قرآن اچ، جیلے موسیٰ علیہ السلام دی قوم کلمہ پڑھے، بنی اسرائیل، اللہ فرمائے، تیݙی قوم، موسیٰ جئیں جئیں کلمہ پڑھے نا، لا الہ الا اللہ، ایندی وݙی ہمت ہے۔ ݙیکھو، آپاں چندہ ݙیندے ٻیٹھے ہیں، عشر جمعہ پڑھدے ٻیٹھے ہیں، جلسے کریندے پئے ہیں، ساݙا کوئی کمال کائنی۔ حج عمرہ، میݙے دوست زاہد صاحب آئے ٻیٹھے ہیں، خوش نصیب، مدینہ منورہ، تہاݙے خیرپور میلسی آلے۔ آپاں جتنا اسلام دا کم کروں، آکھو آپاں مسلمان ہیں۔ جلدی ٻولو نا۔ ساݙی اماں وی، ساݙا بابا وی، آکھو نا سئیں۔ جی۔ یا میکوں سئیں رشیدی صاحب دا پتہ ہے، میں انہیں لوگیں دا احساس کرے نا۔ بس اوندا مقصد ٻیا ہے ہی کائنا بھئی۔ میکوں سارا پتہ ہے، میکوں بیان کرݨ ݙیو جو خیرپور نال میݙی محبت ہے۔ میکوں پتہ ہے ایندا مقصد بیان کائنی۔ تساں درود شریف چا پڑھو، یا حبیب اللہ رشیدی کوں صبر تھی ونڄے کجھ۔ ہے مشکل۔ او آہدے قرآن حدیث میں رڄا ہویاں۔ تے ہاں۔ پچھے ڳالھ میں ٻیٹھا کریناں جو کمال ہے، فرعون لاشاں تے ٻہہ تے، لاشاں تے ٻہہ تے ناشتہ کریندا ہا۔ جیڑھا موسیٰ دے رب دا کلمہ پڑھسی، میں اوکوں پھاسی لا ݙیساں۔ پچھو علماء توں، قتل کرا ݙیندا۔ پچھے اللہ کیا آکھے؟ کلیم اللہ، جنہیں ایں مشکل حالات اچ کلمہ پڑھے نا، میں اللہ کیا انہیں کوں انعام ݙینداں۔ ݙیکھو کتنی مہنگائی ہے۔ تہاݙے کول گیس کائنی، عورتاں شودیاں لکڑیں، ول سئیں بھا ٻالو، اٹا ملو، ول روٹی، ول اٹا، ول شیر دی حکومت۔ حالانکہ عقل ہووے ہا تاں شیر جنگل دی بلا کوں اݙاہیں کڈھو ونڄ کھاوے درندے بلا۔ زرداری تاں 4 سال اچ تہاݙا پگھر کڈھے، ایں تاں چھیویں مہینے کم مکا ݙتے۔ ہݨ شہباز شریف کوں شوق ہے مولویاں کوں قتل کرو، مولوی دیوبندی۔ شاباش، بڑا اچھا ہے۔ ہکو جو شیر وات پٹے، ہݨ روندے ٻیٹھے ہیں تیل کوں وی تے۔ لیکن اللہ کیا آکھے، کلیم اللہ، جنہیں ہی فرعون دے مقابلے اچ میکوں رب منے، میں ہݨ کیا پیا کریناں؟ انہیں دا عورتاں آرام نال ٻیٹھے رہن، نماز پڑھن، جوان آرام نال ٻیٹھے رہن۔ پڑھو نا، قد انزلنا علیکم، جامع سے پڑھتے، تساں پڑھو، مدرسہ ہے۔ انزلنا علیکم من والسلویٰ، کلوا من طیبات ما، میں پکے پکائے، آکھو نا، کیا؟ ایویں جیڑھے ویلے انشاءاللہ آپاں بہشت اچ ہوسوں، آکھو آمین۔ مولوی صاحب توں اوراں تھیا، جا سیٹ خالی تھیندی ونڄے، مولوی صاحب توں اڳاں تھیا۔ اے انہاں دا وضو ترٹ ڳئے، دعا کرو وضو کھڑ ونڄے انہاں دا۔ جیلے مسئلہ سمجھاوݨ پوندے، وضو ترٹ ونڄے۔ آکھو انشاءاللہ اساں بہشت اچ ہوسوں۔ آکھو نا سئیں۔ تہاݙی وجہ نال تاں قرآن چلدا پئے۔ تہاکوں ݙسیندا نویں، مولانا لقمان علی پوری رحمت اللہ علیہ دے اسٹاپ تے ونڄو، جتوئی، ہکے بندے پاکستان دے 90 کروڑ دی ایئر کنڈیشن مسجد مدرسہ قرآن دا بݨا کے۔ پچھلے مہینے چوں آکھے میݙا سارا رقبہ مدرسے کوں ݙے ݙیو، نبی دے مہمان اچھی روٹی کھا تے قرآن پڑھن، میکوں قیامت تک فیض تھی۔ اے کم گھنݨ والا کون ہے؟ پچھے جیلے بہشتی بہشت اچ ہوسوں، پچھے بہشتی کیا آکھسن؟ آکھو انشاءاللہ اساں بہشتی ہیں۔ جیڑھے لوگ ٻاہروں دکاناں کھولی ٻیٹھن تے فلماں چلائی ٻیٹھن تے گانے ٻیٹھے سݨدن، انہاں کوں آکھو تساں بہشتی بݨو، نہ تاں جہنم ہے۔ اے قرآن والے لوگ ہن، ہر جلسے سردی اچ کرائے بھر تے، ربیع الاول بارش دی سردی اچ عورتاں برقعے اچ ٻالیں کوں لکا لکا تے دیوبند دا جلسہ، اے بہشتی نہیں؟ اللہ دے جیلے بہشتی بہشت اچ ہوسن، کیا آکھسن؟ پڑھو نا، میں ہی لفظ تے وعظ ٻیٹھا کرینداں۔ قد من اللہ علینا۔ حافظ قاری پڑھے۔ قد من اللہ علینا، من اللہ علینا، قد من اللہ علینا ووقانا عذاب السموم۔ انا کنا من قبل ندعوہ انہ ھو البر الرحیم۔ ہی لفظ تے میں وعظ کریساں، برآمدے آلے، ٻاہر آلے، عورتاں پردے ٻہہ تے پڑھن۔ ہک قرآن دی آیت سمجھ آ ڳئی، سالانہ جلسے دے برکات۔ من اللہ، پڑھو تاں۔ کیا؟ تساں سݨے وے علماء خطباء دا شہر ہے خیرپور، جو ݙو نبییں کوں واقعہ پیش تھئے، ابا وی نبی تے پتر وی۔ جزاکم۔ یوسف علیہ السلام جیلے بھراویں حسد کر تے بھرا کوں گھن ڳن، میں تہاکوں تفسیر پڑھا سڳداں، اے مدرسہ قرآن دے تفسیریں نال بھریا پئے خیر العلوم۔ سارا ݙینہہ یعقوب علیہ السلام کوں گھر آلیں روٹی پیش کیتی ہے، یعقوب علیہ السلام روٹی نہیں کھادی، پاݨی نہیں پیتا، بکھے پیاسے۔ سئیں روٹی کھاؤ۔ فرمائے نے یوسف آسی تاں روٹی کھاسوں۔ پتہ نہیں آسی کہ نہ آسی، پتہ کہیں کوں ہے۔ جیلے شام تھئی ہے، یعقوب علیہ السلام دی بے چینی ودھ ڳئی ہے۔ میں ہر جلسے نوجوانیں کوں آہداں، نوجوانو، جوانی دی عبادت تے جوانی دی شرافت تے جوانی دا ادب تے جوانی دی تلاوت تے جوانی دا حج، اگر جوانی دی عبادت شرافت اچ موت آ ڳئی تاں بہشت دے مین گیٹ تے حسن حسین جوانیں دے سردار کھڑے ہوسن، انہیں دی قیادت بہشت اچ ویسو۔ ٻڈھڑے تاں ہݨ مسجد اچ آندن، ٻڈھڑے دا ٻڈھیپا، لیکن نوجوانیں کوں ݙیہدے ہیں کن اچ او موبائل آلے لئی ودن سپیکر، جو ݙینہہ رات زنا دی لعنت دے گانے دماغ اچ گھمن پئے۔ ولا جیلے گانے سݨدا بندہ مر ویندے، تساں آہدے وے قل خوانی تے حقانی صاحب کوں سݙو، ایکوں بخشائی ونڄے، پچھے ساری تاں روزی دا معاملہ تھیا۔ او تاں میکوں پتہ جیڑھا گانے سݨدا مر ڳئے، ہوندے کیا جنازہ قبول ہے، بخشش سوکھی ہے۔ پچھے سݨیا کہن وے جو شام تھئی ہے۔ نوجوانو، تساں شام کوں ہوٹلاں تے، فلماں تے، ٻڈھڑے پیو ماء کوں نندر کوئی نہیں ہوندی۔ شام نال بیوی سم ویندی ہے، رڄ دیاں نندراں کریندی ہے۔ ٻڈھڑی اماں، ٻڈھڑا ابا ہوندا منجے تے، دید دروازے تے، پتر آسی تاں پیو ماء کوں نندر آسی۔ جامی صاحب کوں پتہ ہے، میرے توں پہلے ایں سروس دے جیڑھے مشہور ہن، قاضی احسان، آکھو رحمت اللہ علیہ، شجاع آباد توں علماء، ہݨ تاں میرے ناں شجاع آبادی ٻہوں ہن۔ قاضی احسان رو پوندے ہن، فرمیندے ہن، میں قسم کھا کے کہتا ہوں، بیوی جتنی محبت، خدمت، اچھی نیک بیوی جتنی محبت، جب سفر سے آئے گا، بیوی اٹیچی کیس کو، جیب کو دیکھے گی، اماں بیٹے کے چہرے کو دیکھے گی۔ میرے پتر دا چہرہ تاں نہیں لتھا کھڑا۔ لیکن ہݨ نوجوان ماواں کوں دھکے ݙیندن، اماں سکدی ہے، میکوں اماں تاں سݙے ہا۔ پچھے پڑھو، جیلے شام تھئی ہے، یعقوب علیہ السلام دی بے چینی ودھ ڳئی ہے۔ بے قراری، بے چینی، کنعان دے مین رستے تے ونڄ کھڑن۔ یوسف آسی تاں ابے کوں چین سکون تھیسی۔ سݨی ٻیٹھے وے، رات تھئی ہے تے رات کوں ایویں ککاٹ دی آواز آئی ہے۔ رات کوں تہاݙے پاسے کماند کائنی، گدڑ کٹھے۔ سمجھا نہیں وے ڳالھ؟ جوان علم وی چئی ودے ہن تے ماتم وی۔ ہوشیار تھیوو نا۔ تے روندے ودے ہن۔ یعقوب علیہ السلام قریب تھی ڳئن، کیا ڳالھ ہے؟ انہیں آکھے، بابا توں منیسیں تاں کائنا، لیکن أكله الذئب۔ اساں سوہݨے بھرا کوں ٻلہا تے ڳئے ہیں، ہرن بڑا تیز، بڑا قیمتی موٹا ہرن آ ڳئے، اساں شکار دی لالچ اچ سارے کٹھے بھڄ ڳئے ہیں، دور نکل ڳئے ہیں، واپس آئے ہیں تاں اے چولا ہے خون آلا، یوسف کوں نہر کھا ڳئے۔ وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين۔ یعقوب علیہ السلام فرمائے، نہ رووو نہ پٹو، بس میں سمجھ ڳیا، بل سولت لکم انفسکم امرا فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون۔ بس بھئی میں سمجھ ڳیا، جیڑھا میکوں خطرہ ہا، سکھ دا دور مک ڳئے، ݙکھ تے امتحان دا دور شروع تھی ڳئے۔ ٻیا اخبار نہ پڑھ سڳو، نوائے وقت خبریں، اسلام سچا اخبار ہے، ہݨے میں تہاکوں پڑھاواں۔ جنہیں لوگیں سکھ اچ رب دا خوف تے رب دا ݙر نہیں کیتا، اللہ ہوں ویلے گھر وچ، یا گھر وچ شہنایاں وڄدیاں ہن، یا کھاوݨ ڳاوݨ ہا، یا ہوں گھر وچ چیخاں کڈھا ݙتین رب نے۔ سیاݨے بندے وے تساں۔ یعقوب علیہ السلام فرمایا، بس تساں نہ رووو، میں سمجھ ڳیا۔ بس تہاکوں پتہ ہے، 40 سال گزر ڳئن، یعقوب علیہ السلام دے لبے تے مسکراہٹ نہیں آئی، نہیں آئی مسکراہٹ۔ 40 سال جیڑھا بندہ مسئلہ پچھݨ آوے، بیعت کرݨ آوے، زیارت، اڳوں نبی روندا ٻیٹھے تے ہکو لفظ ہے، أسفا على يوسف، يا أسفا على يوسف وابيضت عيناه من الحزن فهو كظيم۔ جے تساں سݨی ٻیٹھے وے، عام عام بندے آہدے ہن، ساݙا نبی ہے، استاد ہے، ٻئی ڳالھ کریندا نہیں، غصے چ آ تے او کیا آہدے ہن، تالله تفتأ تذكر يوسف، تذكر يوسف حتى تكون حرضا أو تكون من الهالكين۔ اے بزرگ قرآن خوان ٻیٹھن، پچھو، قرآن دان ٻیٹھن، پچھو کیا ترجمہ ہے؟ او آہدے ہن، بس اساں آہدے ہیں، 30 سال گزر ڳئے، 35 سال، جیلے او رووݨ ہے، کمر جھک ڳئی ہے، بینائی مک ڳئی ہے، یوسف۔ ہݨ یوسف ہے، اے لفظ کیا آکھے نے؟ پچھو علماء کولوں، ترجمہ بڑا سخت ہے۔ قرآن آہدے، نبی جواب ݙیندا، أشكو بثي۔ ہے میاں، تساں جو میݙے نال متھا لیندے وے، میں تہاݙے کول یوسف منگݨ آیا، جیں میکوں یوسف ݙتا، میں ہوندے در تے ٻیٹھا۔ أشكو بثي، أشكو بثي وحزني إلى الله وأعلم من الله ما لا تعلمون۔ نبی ٻیٹھا تے اللہ نال میݙا رابطہ ہے، میݙا ضابطہ ہے، میکوں اللہ دے مزاج دا پتہ ہے۔ میں ڄاݨداں، میں منگدا ٻیٹھاں اللہ کنوں، اوہو یقین جیڑھا رائیونڈ آلے سکھیندے ودن۔ میں منگدا ٻیٹھاں، پتریں کوں آہدا، يا بني اذهبوا فتحسسوا من يوسف وأخيه ولا تيأسوا من روح الله إنه لا ييأس من روح الله إلا القوم الكافرون۔ ونڄو تساں ڳولو، جیویں یوسف کوں ونڄا آیو، ڳولو، میں رب کنوں گھنساں۔ ٻئے لفظ علماء کنوں پچھو، خطیب صاحب ٻیٹھن، بنیامین ہی ولا ڳیا، پچھو، ولا نبی کیا کہ عسى الله أن يأتيني بهم جميعا، متاں اللہ آکھے جو میں اللہ دا ٻوہا چھڑیساں کائنا، میں بنیامین ہی، یوسف ہی، بخت ہی، تخت ہی، بینائی وی، ہر شے میں اللہ کنوں کٹھیاں گھنساں۔ کیجھا یقین ہے؟ اللہ تو سہی۔ کیجھا یقین ہے؟ پچھے تساں سارے ݙساؤ، اے نواں قرآن ہے، قصہ یوسف سݨیا ہوئے، اللہ نے ݙتیاں کہ نہ ݙتیاں؟ جی، ہݨ کیا قصور ہے دیوبندیں دا؟ کیا دیوبندی بریلوی رائے ونڈ آلیں دا کیا قصور ہے؟ او تاں میاں تہاکوں دیوبند دیوبند نہیں آہدے۔ انہیں دی محنت ایہا ہے جو مخلوق سب کجھ منگے، اللہ ݙیندا پئے کائنا۔ خیر پور کوں ݙیکھو، ݙوجھے ہفتے جمعے دا نقشہ بدلیا کھڑا ہوندے، کون ݙیندا پئے؟ ہیں؟ اے پچھلا مہینہ میں جلسے کریندا ہم، تساں تاں چلو زمیندار ہو، ٹیوب ویل، نہر، سائفن، دریا، او ݙو حصے پاکستان دے ڄل ݙیکھو، تھل دے ریت دے ٹٻے، تونسہ تے ڈیرہ اسماعیل خان بنوں، پیوݨ دا پاݨی کائنی، فصل کیا۔ اساں جلسہ کریندے ہاسے، لوگ روندے ہن، مول صاحبا، جلسہ ایں واسطے کرائے سے، جلسے آلے نمازی نیک دعا منگن۔ اڄ جݙاں آپاں وعظ ٻیٹھے کریندے ہیں، خدا دی قسم، پرسوں جھنگ میݙا جلسہ، جلسہ ختم تھئے، ہوں علاقے چ اللہ رڄ بارش ݙتی ہے، رڄ۔ کل بارش، پرسوں بارش۔ زمیندار ٹپ مار تے اٹھی کھڑے، حقانی صاحبا، ساݙے فصل ستے پئے ہن، سال دی روٹی تے روزی، فصل ستے پئے ہن، اللہ بارش چا کیتی ہے، ٹپ مار تے فصل اٹھی کھڑے۔ زمیندار آ کے اٹھے آئن فصل، رنگ ہی بݨا ݙتے تے سپرے وی تے کھاد وی۔ اے کون؟ ٻیا جھیڑا کیا ہے؟ کیڑھا ولیاں دا منکر ہے؟ اے سارے پیر کائنی ٻیٹھے، لیکن جیڑھا ٹٻر لا تے کہیں ویلے چشتیاں دی دربار تے عورتیں کوں رلیندا ودے، کہیں ویلے سلطان باہو دی مزار تے، او تاں ولی وی گرفتار کریسی۔ ولی سکھیندے ایہو ہن، اللہ جاڳدا کھڑے، اللہ نندر نہیں کریندا، ہک اونگھ ہی نہیں کریندا، جیڑھے ویلے میݙی مخلوق سݙے میں رب دا دروازہ کھلا ہے۔ ہݨ سارے الاؤ، مصیبت اچ یعقوب نبی کہیں دے در تے ٻیٹھے؟ جی، کݨک مک ڳئی ہے جناب، بھرا آ ڳئے، سݨی ٻیٹھے وے نبی دا عقل، ہݨے تہاکوں بزرگیں ݙسائے، نبی دا عقل، آکھو نبی دا عقل کمپیوٹر توں تیز ہوندے۔ جیویں بھرا محل اچ وڑین، داݨے پئے ونڈیندے ہن، یوسف علیہ السلام سنڄاݨ گھدے، اوہے بخت آ ڳئن۔ یوسف علیہ السلام چہرے تے کپڑا چا سٹے۔ اینکوں سرائیکی زبان اچ کیا سݙیندوں؟ اردو میں تو نقاب، نقاب، سرائیکی اچ کیا سݙیندوں؟ جی، واہ واہ، پردہ تاں ترے عورتیں کوں ہوندے، توں ٹھیک ہے۔ پر اے میاں، اے منڈاسا ٻتھاڑی، ہیں؟ ٻکل، اے شاید، ٻکل، ٹھیک ہے۔ اکھیں ظاہر ہن جو یوسف علیہ السلام فرمائے، سنڄاݨ نہ گھنن، بخت آ ڳئن ہوئے۔ بس ولا داݨے گھن ڳئن، بھرا کوں اپݨے کول رکھ گھدے۔ وت جو ڳئن ولا یعقوب علیہ السلام انتظار اچ، نبی، بینائی وی۔ انہیں پچھیا، سݨاؤ، اتنے ݙینہہ لڳن سئیں، کݨک گھن آیا ہیں، بالکل لنگر چلسی، پر تھوڑا جیہا نقصان کر آیا ہیں۔ یعقوب علیہ السلام فرمایا، وت کیا؟ او بابا، یوسف دا سکا بھرا جیڑھا ساݙا، او بنیامین، او گرفتار تھی ڳئے مصر اچ۔ فرمائے نے، کیوں؟ بابا، اساں مسیں بچے ہیں، تاں بادشاہ ٻدھیندا، اوں تاں چوری کیتی ہے۔ یعقوب علیہ السلام فرمایا، واہ بخت پتر، میݙا پتر چور ہے۔ چلو فصبر، اڳے یوسف کوں روندا ٻیٹھا ہم، بنیامین ہی، فصبر جمیل۔ آہدا کیا ہے نبی، اللہ سئیں متاں آکھیں تیݙا ٻوہا چھوڑ ویساں، میں چھوڑݨ والا کائنی، میں گھن تے ویساں۔ وت ݙوجھی دفعہ یعقوب علیہ السلام خط لکھے، پڑھو نا، ایھا العزیز، عزیز مصر بادشاہ ہا نا، اے سعودی دے ساتھی آئے ٻیٹھن، سعودی عرب دا کیا ہوندے؟ آکھو بادشاہ۔ کیا ہوندے؟ ملک شاہ فہد، او فوت تھئے ول شاہ عبداللہ، ول اوں توں کول پہلے شاہ فیصل، شاہ خالد، دبئی دا بادشاہ، ابوظہبی دا بادشاہ۔ اے جیڑھی لعنت ہے نا جمہوریت، لعنت، پتہ نہیں بھونڈن دا خاندان کون ہے۔ تہاݙے وزیر تے ممبر دے ناں زبان تے اسلام دا ناں ہی نہیں آندا۔ متاں امریکہ ناراض تھیوے تے انگریز ناراض تھیون۔ جمہوریت، جمہوریت، میں کہیں دی ماں کون ہے، ڄمی کتھوں بھونڈن ہے، ہے کیا مصیبت؟ اے تاں ساݙا مولوی ہے، جیکا مفتی کفایت اللہ آندا پئے، کراچی جیہے شہر اچ، خیر پور جلسہ کرݨا ساݙی اپݨی جماعت ہے۔ کراچی وچ خدا دی قسم ہے، میں جھوٹے تے لعنت ہے، جھوٹ ماراں۔ اجمیر کالونی ہے، اجمیر کالونی، بلال مسجد، میں اندروں جلسہ ٻیٹھا کریندا ہم، سالانہ مفتی صدیق، ٻاہروں فائرنگ کھڑی تھیندی ہئی، جلسے آلے پگھر ہک آوے ٻیا ونڄے، اساں جلسہ کر تے نکلے ہیں، ترے نوجوان دیوبندیاں لاشاں پیاں ہن ڳلی اچ۔ کراچی وچ جیڑھا بندہ گھروں نماز تے نکلدے واپس نہیں آیا، اوندی لاش آئی ہے۔ لیکن سلام ہے مفتی محمود دی فراست کوں، اوندے پتر نے کراچی دے منافقیں دے سینے تے 11 لکھ، 12 لکھ ݙاڑھی پٹکے آلا جلسہ کیا، اسلام زندہ، آکھو تاں سہی۔ اسلام، انگریز چھڑیسی انہیں کوں؟ او آہدے میں اسلام دے خلاف، میں مار مار ڈرون بم، ڈرون بم، مولوی اتنے کٹھے تھئے ٻیٹھن، او تاں ݙیہدا ٻیٹھے، انشاءاللہ جمعہ دی اسیرے اللہ امریکہ کوں برباد کریسی۔ کتے دی موت مرسی اوباما، اسامہ اڄ وی زندہ ہے، کل وی زندہ ہے، شہید زندہ ہے۔ اللہ برباد کریسی امریکہ کوں، اللہ کتے دی موت مریسی اسرائیل کوں۔ برطانیہ دے سینے تے روزانہ تہاݙی محنت تے دیوبند دی تلاوت نال روزانہ 500-500 نسلی انگریز مرد عورتاں کلمہ پڑھ تے محمد عربی دی امت اچ شامل تھئے۔ میں ملک دا ذمہ دار مولوی ہاں، جیندے رہسوں یا قبر اچ ہوسوں، عنقریب برطانیہ تے اسلام دا جھنڈا بلند۔ کوئی پڑھیا لکھیا ٻیٹھے تاں اینکوں آکھو، اے رمضان شریف جیڑھا گزرے، برطانیہ دی سرکاری ٹی وی اچ رمضان شریف اچ روزانہ اشہد ان محمد رسول اللہ۔ پہلی دفعہ برطانیہ دے سینے تے۔ او پیسہ ٻیٹھا خرچ کریندے، ختم نبوت دا ڈاکو چور، او مرزا سور۔ تو کیا پتہ ہے، جان مسرور تاں او سور ہے، او ڳیا ٻیٹھے برطانیہ جو محمد عربی دے بعد مرزا قادیانی۔ اللہ ایں سال رمضان شریف روزانہ فجر دی اذان برطانیہ دی ٹی وی اچ اشہد ان محمد رسول۔ انہاں مجاہدیں دے خون نال اسلام دا رنگ ودھدا پئے انشاءاللہ، نکھردا پئے۔ تہاݙی جمہوریت کنوں ساکوں بادشاہ وی ٹھیک ہن۔ بادشاہ نہیں لٹیندا، اونکوں پتہ میں مرساں، میری کرسی تے میݙا پتر ٻہسی، اے مرسی ایندا پتر ٻہسی۔ جمہوریت والے کوں پتہ میں ہک دفعہ ایم پی اے بݨیا، پتہ نہیں ولا بݨاں نہ بݨاں۔ غریب پچھدا کھڑے آلو، اوں آکھے 50 روپے کلو، پچھ تے ولا گھر آن ٻہندے۔ سمجھی؟ پچھے ڳالھ پیا کریندا، یعقوب علیہ السلام خط لکھے، ایھا العزیز، مسنا واہلنا الضر وجئنا ببضاعة مزجاة۔ ݙوجھی دفعہ جو بھرا محل اچ داخل تھین، اٹھ ٻاہروں ٻدھے نے، یا نبی وت سنڄاݨ ڳئے، آ ڳئن بخت۔ کئی بخت پتر ہوندن نا، پیو بھیڄا گݙا ای گھدی ونڄ تے داݨے گھن آ جو کݨک رلاوݨی ہے۔ او گݙا ویچ تے پیسے چا تے کراچی ونڄ کھڑا، ولا جو ولیا تھریشر چلدے پئے ہن، او آکھے میں تاں اڄݨ بیج ہݨ گھن۔ اینجھے بختی ہن پتر، اللہ معاف کرے۔ پچھے ڳالھیں میں الٹیاں پلٹیاں وی کر ٻہنداں۔ قرآن آہدے ایجھے بخت ہن، ولا آ ڳئن، یوسف علیہ السلام سنڄاݨ ڳئن، وت بخت آ ڳئن۔ سلام کیتے نے، خط پیش کیتے نے۔ اے سئیں ساݙا ابا نبی ہے، اساں ٻوریاں وݙیاں وݙیاں چا آئے ہیں، ساݙا ٻیا ملک کنعان، داݨے زیادہ ݙے۔ یوسف علیہ السلام فرمایا، اتنا وݙیاں ٻوریاں چا آئے ہو، اے سارے ملک داݨے ونڈاوݨے قحط ہے، تساں ول الاوݨ پئے ہن تاں ہوشیار ٻلیار۔ مسنا واہلنا الضر وجئنا ببضاعة مزجاة فاوف لنا الکیل۔ اوئے بادشاہ، اے یوسف علیہ السلام دا چہرہ لکائی ٻیٹھے ہن اکھیں سے۔ اوئے بادشاہ، اے اساں عام نسے، نبی دے پتر ہیں، مدرسہ ہے، نبی دا خط ہے۔ بادشاہ کوں لالچ ہوندی ہے، سارا ملک مر ونڄے، میݙی حکومت رہے پئی۔ ہݨ نواز شریف چھتا تھیا ٻیٹھے، جیویں پسیا بھولوں پھسیا ٻیٹھا ہوندے ادھ اچ۔ آپریشن، مذاکرات، آپریشن، اچھا۔ ماشاءاللہ، آپریشن کریندا کہیں تے کھڑو، اے جرمنی ہے۔ نہیں، پٹھان دا قصور کیا ہے؟ سندھی پنجابی دا رانجھا، ہر دا سانجھا، اساں تاں ٹھڈے لوگ ہیں۔ ݙو عورتاں دی شادی تھئی ہے تاں ولا حال حوال پیا کرن، سݨا۔ اوں آکھے، میݙا خاوند تاں کھیر دا گھڑا ہے۔ میں کندھ دے اتوں چڑھی کھڑی رہاں، میں بازار ونڄاں شام کوں، او آہدے جیویں پئی۔ اوں آکھے تیݙا؟ اوں آکھے میݙا تاں تماکو کنوں کوڑا ہے۔ حقانی دے وعظ سݨی کھڑے، او آہدے خبردار جے ٻاہروں نکلو ڄنگھاں کپ۔ اوں آکھے توں رل ڳئی ہے۔ اساں ہیں سندھ پنجاب والے کھیر دے گھڑے، لیکن پٹھان بلوچ او لال مسجد والے ہن، او ملا عمر والی کمپنی۔ اساں تاں سویر نال دھی کوں ہار سنگار کر، ونڄ پتر یونیورسٹی بہاول پور، نواز شریف دی قبر ٹھرے، پرایا چھوہر پرائی چھوہر کٹھے پھرو، تھرڈ ایئر، فرسٹ ایئر، ولا میݙے توں رعب رکھدن۔ میݙی بیٹی سی میرے یونیورسٹی اچ، میں کہ ول تیݙی قبر تے ثواب پیا تھیندے بھولواں۔ محمد عربی دا اپݨی بیٹی کوں قرآن دی ڈگری کرائی ہے، فاطمہ الزہرا۔ چاروں بیٹیاں، حسن حسین، سارے ݙوہترے قرآن دی ڈگری۔ جی اسی ول جوان چھوکری چھوکرا کٹھے ہن۔ اڄݨ اے ساری رڑ پٹ نہ ہووے ہا تاں اتھاں سارا ڈانس تے کنجر خانہ ہووے ہا۔ لیکن سلام ہے دیوبند کوں، لاشاں اٹھدیاں پن، بے غیرتی کوں نہیں چلݨ ݙیندے۔ میݙے ہنجوں ڈھہہ پوندن۔ کوٹ ادو ڄلو، مولوی عثمان ٻیٹھے تھیا، 250 ٻچی قرآن تے حدیث ٻیٹھی پڑھدی ہے، 70 ٻچی او ہے جیڑھی بی اے تے ایم اے چھوڑ تے برقع پا تے قرآن دے مدرسے۔ انہیں آکھے پیو ماء آکھے ڈگری تاں پوری، او آکھے بابا ساکوں اتھاں ذلت ملی ہے، نہ اتھاں نماز دا مزہ۔ او چھوکرے آہدن اساں بی اے ایم اے چھوڑ تے جیڑھے قرآن دی ڈگری کیتی ہاسے، ایویں سمجھو رحمت دی بارش کھڑی وسدی۔ انہیں مدارس دی محنت ہے۔ پچھے قرآن آہدے، او خط پیش کیتی کھڑے ہوون، بھئی بادشاہ کوں لالچ ݙیوں، ساݙا ابا نبی ہے، تیکوں دعا کریسی، ساݙا مدرسہ ہے، لوگ کلمہ پڑھدے، نماز، زکوٰۃ، وتصدق علینا ان اللہ یجزی المتصدقین۔ اساں عام لوگ نہیں سے، نبی دے پتر ہیں، ٻوریاں بھر ݙے، صدقہ کر، عشر ݙے۔ پچھے تفسیر پڑھو، انہیں کول تاں یوسف علیہ السلام چہرے کنوں پورا نقاب ہٹا، انہاں ݙیکھ گھدے، خون دا رشتہ بھرا بھرا ہوندے۔ پورا ݙیکھ گھدے نے۔ یوسف علیہ السلام فرمایا، وزیر کوں، پولیس کوں سݙاں ذری۔ پولیس آ ڳئی، ہتھ کڑیاں نال چا تے۔ یوسف علیہ السلام فرمایا، اچھا، تہاݙا ابا نبی ہے؟ جی ہا سئیں، ابے دے دستخط ہن، نبی ہے ساݙا ابا، کنعان دا یعقوب، تیکوں دعا کریسی، داݨے زیادہ ݙے۔ الاوݨ پئے ڳئے۔ یوسف علیہ السلام فرمایا، ٹھیک ہے، تہاݙا ابا نبی ہے، میں داݨے زیادہ ݙینداں، پیسے ݙینداں، روٹی کھوینداں، دعا کریسی۔ ہک ڳالھ میکوں ݙساؤ، اے ہتھ کڑیاں آ ڳئن، پولیس آ ڳئی ہے، جے کوڑ مریو وے تاں اوں بھرا کوں رہا کرویندے، آپ ہی ٻدھیج ٻاہسو۔ اے ملک ہی ٻیا ہے، کون تہاݙی ضمانت کرویسی؟ کوڑ۔ انہاں آکھیا سئیں پچھو۔ قال هل علمتم ما فعلتم بيوسف؟ هل علمتم ما فعلتم بيوسف وأخيه إذ أنتم جاهلون؟ او میاں، میکوں اے ݙساؤ، اے 40 سال پہلے جیڑھا تہاݙا بھرا ہا یوسف، انہیں ݙیکھ ہی گھدا پورا چہرہ، جامی صاحب؟ تے ولا آکھیا نے، او جیڑھا بھرا کوں تھپڑ مریندے ہاوے، تے ولا آہدے ہاوے، اقتلوا يوسف، ألقوه، اے سارا مشورہ میٹنگ میکوں لفظ لفظ ݙساؤ، کوڑ نہ مرائے، نہیں تاں میں ٻدھ، اے ہتھ کڑی آ ڳئی ہے، پولیس آ ڳئی۔ قرآن آہدے جیڑھے نشانیاں ݙتے نے نا، ݙیکھ ہی گھدے نے، خون دا رشتہ بھرا بھرا، ہک ٻئے نال مشورہ کر تے آکھے نے، أئنك لأنت يوسف؟ اوئے بھراوا، توں ساݙا بھرا یوسف تاں نیوی؟ وے تیکوں کیویں پتہ؟ او کنعان دا ملک، اے مصر دا ملک، توں نشانیاں ٻیٹھا ݙیندیں، 40 سال پہلے دا حادثہ ہے۔ ایجھا سوہݨا بادشاہ نہیں ہو سڳدا دنیا، یوسف ہو سڳدے۔ پچھے قرآن آہدے یوسف علیہ السلام کوں ݙکھا وقت یاد آ ڳئے۔ ہݨ میں ڳالھ کریندا، اے میݙے جلسے والے ناراض تھی ویسن۔ میں وعظ کریندا ہم تے اے جیڑھے تہاݙے خطیب ہن والا منور شاہ ٻئے لفظ ٻیٹھا آہدے، شہنشاہ نقابت، پتہ نہیں اے کیا ہوندے، اللہ معاف کر۔ میں تاں حدیث پڑھیم، شہنشاہ دا لفظ آکھݨ گناہ ہے۔ جامی صاحب پڑھاوݨ والے ٻیٹھے۔ نہ ݙکھاواں حدیث اچ بخاری، شہنشاہ دا لفظ گناہ ہے، کہیں کوں آکھݨ گناہ ہے۔ شہنشاہ صرف کون ہے؟ عربی اچ ایندا لفظ کیا ہے؟ مالک ال۔ اگر ہݨ ساݙی شامت آ ڳئی ہے، انشاءاللہ دیوبند کوں خدا ہدایت ݙیوے۔ میکوں تاں اپݨے کنوں تکلیف ہے۔ من از بیگان، جئیں نعت خواں کوں نہ میݙا حیا ہے، نہ تہاݙا ادب ہے، او آہدے دین لتھا میݙے اتے۔ کل کوں اے میݙے کٹھے، او پھیرا مریندے جی، او پھیرا مریندی ہے مجمع اچ۔ اے آہدے واہ واہ، سبحان اللہ، لا حول ولا قوۃ، لا حول، من از بیگانگان ہرگز نہ نالم۔ میں پراݨا مولوی ہاں، نظریاتی بندہ، میں اے لفظ کائنا آکھساں، میں انہاں دی اصلاح کریساں، نہ تھئی تاں پچھے کو کھلے نے قبر تے۔ نہ عالم دا حیا، نہ فرما، نعت پڑھدا بس اتنے پیسے کیوں؟ توں ٻکری کھڑا ڳئے لیل پوری گھر۔ اوقات بھل ڳئے اساں، اوقات۔ ہی یوسف علیہ السلام دی کتاب میں پڑھینداں، جامی صاحب کوں ݙسینداں، مولانا اجمل خان جمعیت علماء اسلام دا بڑا بادشاہ تے سوز والا خطیب ہا۔ اوں قسم چا تے لکھے، یوسف علیہ السلام کݨک ونڈیندے ٻیٹھے ہن، لوگ داݨے گھندے پئے ہن، ہک نوجوان ٻوری چئی ہے، بھڄ تے اڳوں آ ڳئے۔ یوسف علیہ السلام فرمایا، اوں آکھیا، میکوں یوسف پیسے کونی، داݨے ݙے۔ ٻوری بھر ݙتی نے، ولا ٻوری رکھی ہے، ولا ولیا ہے۔ داݨے ݙے میکوں، پیسے کائنی میݙے کول۔ یوسف، نبی سخی ہوندن، جلدی ٻولو نا۔ تے نبی وی یوسف، آکھو نا۔ انہاں آکھیا، ݙیو میاں۔ جیلے تریجھی دفعہ ٻوری چا تے یوسف علیہ السلام فرمایا، کوئی دماغی مریض ہے، پاگل ہے، نہ لائن اچ لڳدے، نہ قطار اچ لڳدے، نہ پیسے ݙیندے، داݨے ݙے۔ فرمایا نے، پکڑو اینکوں، ٻدھو اینکوں، اے کیا تماشا بݨی کھڑے؟ جیلے یوسف علیہ السلام پولیس، مولا اجمل خان لکھیا اپݨی کتاب اچ قسم چا تے، اوں آکھیا، یوسف، اگر میکوں سنڄاݨے ہا تاں توں میکوں ایویں آرڈر کریں ہا گرفتاری دا، میں کہیں حجت تے ناز کریندا کھڑاں۔ یوسف علیہ السلام فرمایا، ہیں؟ اوں آکھیا، پتہ ہی میں کون ہاں؟ میکوں گرفتار کریسیں، میں داݨے گھنساں، پیسے گھنساں، میں لائن اچ کائنا لڳساں، میں قطار اچ نہ لڳساں، میں گھنساں، میݙا حق ہے۔ یوسف علیہ السلام متوجہ تھی ڳئے، توں کون ہیں؟ تعارف کراؤں۔ آکھے ڄل میݙی وستی کنوں پچھ، ہیں مصر دے شہر کنوں پچھ، میں اوہو جوان ہاں، اڄ تاں توں تاج پا تے مصر دا والی بݨیا ٻیٹھیں، میں اوہو جوان ہاں، میں ماء دا کھیر پیندا ہم، پنگھوڑے اچ ہم، تے توں چولا پھڑوائی کھڑا ہاویں، تے پھسیا کھڑا ہاویں، تے بادشاہ پڄ ڳیا ہا، تے تیݙے ہوش اݙ ڳئے ہن، توں پسینہ پسینہ ہاویں، تے ہوں ویلے موبائل نمبر ملایا ہا، جلدی ٻولو نا۔ تے اتوں میکوں توفیق تھی ڳئی، وشہد شاہد من اہلہا ان کان قمیصہ قد من قبل فصدقت وہو من الکاذبین۔ مولانا اجمل خان لاہور والے لکھے، یوسف علیہ السلام اٹھے ہن، لوگوں کو کیا پتہ کیا کھڑا آہدے، اٹھی تے ڳلکڑے پئی کھڑن تے رو رو تے ݙاڑھی پسائی کھڑن۔ فرمائے نے، یار، توں اڄ دے بعد داݨے نہ منگیں، میݙے محل اچ رہ، میں یوسف دے ݙکھے ویلے، ݙکھے ویلے، اڳوں حدیث اچ دعا ہے، جامی صاحب تہاکوں لکھ ݙیسن، جیلے یوسف علیہ السلام کوں انعام ݙتے تے محل اچ رکھے، اللہ جبریل امین بھیج تے آکھے، یوسف، جئیں ݙکھے ویلے تیݙی صفائی گواہی ݙتی ہے، توں اوکوں محل شاہی کھاݨے ٻیٹھا کھویندیں۔ اے جیڑھا مرد عورت سویر کوں اے دعا چا پڑھے، تہاکوں ݙسا ݙیسن، اللہم انت، اے دعا چا پڑھے، میں رب اوندے واسطے رزق دے دروازے کھول ݙیساں، جیڑھا شرک و بدعت دے دور میݙی توحید دی گواہی ݙے۔ ابا ڳالھ اے ٻیٹھا کرینداں، میں جتھوں اے مدرسہ ہے، میں وی طالب ہاں، میں علیمیہ اچ داخل ہاں، مرد عورتاں سبق پکاؤ۔ اللہ اساکوں جو آکھے، میں شروع کیتے من اللہ، مکیندا پیاں اتھائیں۔ کیا؟ سارے الاؤ، سارے پڑھو، شرم نہ۔ کیا؟ کیا؟ جیلے یوسف علیہ السلام کوں آکھے نا، انت یوسف، یوسف نیوی ساݙا بھرا؟ انہیں آکھے، انا یوسف وہذا اخی، اے میݙا بھرا ہے بنیامین، میں ڈھکیا نہیں، اپݨے کول رکھے۔ پچھے قرآن آہدے انہیں دے ہوش اݙ ڳئے، اے تاں بچیندا نہیں۔ لیکن آکھو، نواز شریف نہ ہا، نہ جنرل پرویز ہا۔ پرویز دی حکومت آئی ہے، ایں آکھے کڈھو اینکوں، ٻڈھے پیو سمیت ہی جدہ، میݙے پیو دا ملک ہے۔ جیلے ایندی حکومت آئی ہے، او ہݨ ہسپتال اچ پے تھیا، کتے دی موت مرسی جنرل پرویز۔ آہدے، میکوں اتھوں درد ہے، میکوں اتھوں درد ہے۔ توں ریشم دی، اساں جو جیلاں کٹن سے تہاݙیاں۔ سمجھے، توں تاں مرسیں حرام موت۔ پچھے اے آیا تاں اونکوں ٻدھو، او آیا تاں اونکوں ٻدھو۔ نبی آکھے، مرو نہ، میں بدلے آلا نمی، لا تثریب علیکم الیوم۔ کوئی بدلہ نہیں، انتقام نہیں، میݙا اپݨا نصیب ہا۔ جو لکھیا ہویا ہا، اوندے مطابق میں اپݨے امتحان پاس کیتم۔ تساں نہ ݙرو، نہ مرو، نہ میں ٻدھینداں، نہ میں بدلہ گھنداں۔ قرآن آہدے بھراویں کوں ہوش آ ڳئے، مریندا نہیں، دسترخوان تے کٹھے تھی ٻیٹھن۔ انہیں آکھیا، یوسف، ساݙا حال تاں ݙٹھی۔ فرمائے نے، ابے دا حال سݨاؤ۔ انہیں آکھیا، ابے دا حال تیݙے غم میں ݙیکھݨ دا کوئی نہیں۔ اتنا سوہݨا ابا، نسلی خاندانی نبی، پر ابے دیاں اکھیں مک ڳن، کمر جھک ڳئی ہے۔ جیڑھا اونکوں ݙیہدے او وی رووݨ کھڑ ویندے۔ فرمائے نے، ہݨ گھبراؤ نہ، ݙکھ دے دور مک ڳن۔ اذهبوا بقميصي هذا فألقوه على وجه أبي يأت بصيرا وأتوني بأهلكم أجمعين۔ ہݨ تساں سبق سݨیسو تاں دعا منگسوں، جمعہ دی عصر دی دعا۔ اے ہݨ میکوں منیندے نہیں وے، تھیو وے تاں وہابی تساں، حالانکہ میں ہݨ بھل ڳیا ہاں، رشیدی صاحب کوں آکھاں میرے نال پیر طریقت خیر العمل نال ایہو جھیڑا کریندا پیاں۔ ہݨ یکا میں ہݨ خطیب تاں پراݨا لفظ ہے۔ ہاں، خطیب میکوں لکھݨے تاں خطیب پاکستان، پاکستان کیا ہے؟ اڄ دے بعد میکوں لکھیا کرو خطیب العصر والمغرب والعشاء والفجر والدہر والقہر۔ اے لقب ہووے تاں میں حبیب اللہ رشیدی کوں فون نمبر ݙیندا، خطیب دا ہݨے فون کرے، او گردان پڑھ ݙیسی۔ چونکہ، چنانچہ، لہذا۔ پہلے خیرپور ایئرپورٹ بݨواوے خیر العلوم۔ ول حضرت آسن جیویں ملزم کوں پولیس اڳوں لئی ودی۔ اے جلسے والا خطیب صاحب ہے دیوبندی۔ میں تاں حیا اچ ودا، میرے پیو آکھیا، حیا کریں، دین دے ناں تے بارگیننگ نہ کریں، دین دے ناں تے کوئی مکر فریب نہ کریں، میں پچھساں۔ پچھے ڳالھ کوں سمجھو جو دسترخوان تے ٻیٹھن، انہیں کوں اطمینان تھی ڳئے جو ٻدھیندا مریندا نہیں۔ ہݨ انہیں آکھیا، یوسف، ساݙا حال اے، داݨے ودے منگدے ہیں، ابے دی گردن جھک ڳئی ہے، کمر جھک ڳئی ہے، بینائی مک ڳئی ہے، قحط ہے، دنیا بکھ مردی پئی ہے۔ توں تاج پا تے مصر دا خزانہ تے کݨک ٻیٹھا ونڈیندیں۔ اساں تاں تیکوں، چھوٹا ٻال ہاویں، تھپڑ مار تے ویران کھوہ اچ سٹ ڳئے ہاسے۔ کنعان دا سفری کھوہ، لوگ پاݨی بھرن تے، او توں تاج پا تے، اوں ویلے مسلمانیں دی سپر امیر حکومت مصر ہئی، اڄ کل سعودی عرب ہے، مکہ مدینہ والا۔ توں حال سݨا، ہݨ تساں الاؤ، میں ہر درس اچ ݙسینداں، تساں تے میں ہوں سرائیکی، تاں میں سرائیکیں دے حال، روز میں ہوٹل تے ٻہنداں حال سݨݨ واسطے، بندے آن ٻہندن سویر نال ٻڈھڑے۔ سݨا سئیں ہݨ ڳنا کیویں ریٹ ہے؟ میں ولا چاہ پی تے پچھداں، چاچا تیݙے چوکھے مربے ہن؟ ہوٹل والا کے ادھار تے پیالی بݨوائی ٻیٹھے۔ وے مریں، تیݙا تاں ہک مرلہ کائنی، توں ڳنے the rate تے شوگر مل پڄاوݨے۔ اے ٻے پینٹ پتلون آلے باندر، اݙو جمعہ دے فرشتے رحمت دے لہندے پن، کرکٹ، کرکٹ، تیݙا پیو کھلاڑی آ؟ پاکستان جیت ڳئے، کیا پاکستان تاں لہو لہو ہے۔ خدا دی لعنت ہے انگریز تے، تیکوں جمعہ دا پتہ کائنی، توں مسلمان دا پتر نہیں۔ بس او ٻے سکور تے کرکٹ، شاہد آفریدی تاں صحابی ہے۔ موت آوی، قبر منہ کھولی کھڑی ہے، جہنم دی بھا بھڑکی کھڑی ہے، پاکستان لاشاں اٹھدیاں پن، گھر گھر دہشت وحشت ہے۔ پترا، تیکوں گھر کھاوݨ دی روٹی کائنی، غسل دے ترائے فرضیں دا پتہ کائنی، وضو دے چار فرضیں دا پتہ کائنی، نماز دے 13 فرضیں دا پتہ کائنی، پیو دے جنازے دی دعا تیکوں نہیں آندی، چکا کرکٹ، کرکٹ، توں ڄمیا کرکٹ واسطے آویں۔ کھیݙ کوݙ ذلیل تھیندا پئیں، سمجھ تاں سہی، اللہ حساب گھنݨے، ٹائم the حساب گھنݨے۔ ہݨ سبق سݨاؤ تاں میݙا جلسہ حاضری قبول تھیوے۔ کتھوں شروع کیتا؟ من اللہ۔ الاؤ تاں۔ بلوچستان ڄلو، میݙا سانڈھو زمیندار ہا، میں لکیا ودا، میکوں گھن ڳئے ووٹ، رشتہ دار تو ایندا علاقہ ہے، ٹبی قیصرانی، میکوں گھن ڳئے، وݙا مشہور مولوی ہے، لوگ تیرا کیسٹا۔ اچھا ڄل میاں رشتہ داری جو تھئی، ذال دے کھلے، توں وت ورک تے نہیں، میں کہ ویندا، شادو خان ڄل۔ میں ڳیا اڳوں بلوچیں دی وستی ڳیا، انہیں نماز دے بعد حال شروع کیتے، حیراں میراں ہوشے انا نغنا ورتے تھئی مائیں، میں تیݙے منہ وچ کھیر۔ میں 1.5 گھنٹہ انتظار کیتے، میں مسیت تے ونڄ ستا، شادو خان توں ڄاݨ تے ووٹ ڄاݨ۔ پرہ پھٹے تے جان چھٹے، اے بلوچیں دا۔ پٹھان ٻیٹھے ہوون تاں ساݙے محسن ناراض نہ تھیوائے۔ جیڑھی ویگن بس تے ݙو پٹھان کٹھے تھی ونڄن، سمجھو باب کھل ڳیا۔ قیامت آوے جے پٹھان چپ کرے تاں۔ پتہ نہیں کوئی لوہا فٹ ہے دماغ اچ۔ میں وعظ کر تے تھک پونداں، میݙا ساتھی دوائیاں کھویندے، ٻڈھیپا ہے، وعظ کیتے، پٹھان ونڄے پیا سکھر، بکھر، بہاول نگر تک، پتہ نہیں حال کیا ہے، چپ کرن تاں بس پخ پلا دی تے بس تھئی کیا ہے، بس پخیر جوڑے طبیعت دا ٹھیک دا، بس موبائل ہی او معافی منگدے، بس تاں کر میاں، ناراض نہ تھیوائے۔ لیکن قرآن آہدے، بھراویں پچھے، یوسف کجھ حال تاں سݨا، 40 سال دا وچھوڑا ہے، ساݙا حال تاں ہے۔ انہیں ہکا ڳالھ کیتی، پکاؤ تاں، قد من اللہ علینا۔ سارے پڑھو تاں۔ قد، وہ انہیں کہ چھوٹا ٻال ہاویں، شادی، اقتدار، انقلاب، کئی ڳالھ نہیں، ہکا، قد من اللہ۔ سب احسان کہندن۔ ولا نبی قیامت تک سبق سکھائی ڳئے۔ قرآن کنوں وݙا عالم، خطیب، مفتی، استاد کوئی کائنی۔ بھراویں کوں سبق تاں ساکوں ٻیٹھا سکھیندے۔ او بھراوو، عقل کرو، کیا حال پچھدے وے 40 سال دا؟ انہ من یتق و یصبر، من یتق و یصبر۔ او مائی بی بی ہݨ تاں جھلیندی نیوی، کار دی اڳلی سیٹ تے میک اپ کر تے نظارے ودی کرویندی، منٹ لڳسی بیوہ سݙیسی، کوئی پچھسی کائنا۔ کل جیڑھے ٻچیں کوں دنیا چمدی ہئی تے ابا چیندا ہا، چمدا ہا، خدا دی قسم میݙے نال سفر کرو، اوہے ٻچے ہک ہک دے منہ کوں ݙیہدے ودن، شالا کوئی پیار چا کرے۔ نبی ٻیٹھا آہدے بھرا ای چھوڑ ویندن، پیو ماء ای وچھڑ ویندن، نکھڑ ویندن۔ من یتق و یصبر، جیڑھا مرد عورت رب دا نمک حرام نہ بݨے تے تقوی اختیار کرے، و یصبر فإن اللہ، فإن اللہ، فإن اللہ لا یضیع اجر المحسنین۔ اللہ ساکوں توفیق ݙیوے۔ اڄ دے بعد جتھاں ٻہوں جو کجھ سب احسان کہندے۔ میݙے دوست ہن کجھ، جیڑھلے گرمی اچ ایئر کنڈیشن اچ میں ونڄاں، چنڳی روٹی کھاوݨ پواں، رفیق چانڈیہ، مظفر آباد محلے ملتان، نہ ونڄاں تاں فون کریندے، حکم صاحبا، گھر والے آہدن کوئی ناراض تھی ڳئے، مولوی میں کہ جلسے۔ او یار، ونڄو جو مظفر آباد مل اندر کوٹھی، ست کھانے، اے سی، باغ لڳا ہویا۔ اے میں کہ یار رفیق چانڈیا تیرے، اے مولوی صاحب سب کجھ اللہ۔ یار گݙی تیری میں کہ 17، اے یار سب کجھ۔ میں بڑا خوش تھیناں یار، اے کیجھا سبق پکئی کھڑے، میں بھل وینداں مولوی وعظ کرݨ والا۔ میں آکھاں تیرے ٻال چنڳے، یار مولوی صاحب اے سب اللہ۔ نبی کیا سکھائے؟ قد۔ ہݨ سمجھیندا کیا ٻیٹھاں، اتھے ڄل خیر پور تیکوں ݙکھاواں، بس والے، اے سارے چوہدری صاحب کروڑ روپے دی کوچ گھدی ہے، پچھوں کنڈکٹر کھلا چا ٻدھے، کھلا سمجھدے وے جتی دا پولا۔ اوئے کھلے کھاندا مرسیں ڈرائیور کنڈکٹر آ، ہک رنگ روغن بس تاں ݙے کھلا، آکھے سلا نظر شزر۔ اللہ، ہی قوم کوں دین سمجھدا۔ بس چلدی پئی ہے، سواریاں خدا بھیجیندا پئے، اندروں مرشد the photo لئی ٻیٹھے، دنیا کوں ݙسیندا ٻیٹھے، میݙی بس کوں مرشد چلیندا پئے۔ کوٹ مٹھݨ والا سلطان باہو، اوئے قرآن نال علاج کرا، اوئے مشرک تھی تے نہ مر، جنازہ قبول کائنا تھیسی۔ نبی دا پیو ہی نبی ہے، بھرا ہی نبی دے پتر ہن۔ او آہدن کوئی حال تاں سݨا، یوسف تیکوں کھوہے سٹ ڳیا سے، توں کتھاں جوان، کتھاں پلیا؟ اوں آکھے بس قد من، سب احسان کہیں دے، سب منت کہیں دی ہے۔ بس ایہو سبق چا پکیسو، اے جلسہ ہی قبول ہے، میݙا سفر ہی قبول ہے۔ اللہ ساکوں ایہو یقین تے معرفت نصیب فرماوے۔ ہݨ دعا کرو، پہلے نہ اٹھائے، میں دعا کریساں، دعا ہی قبول تھیندی ہے جمعہ دی عصر دی۔ ترے دعائیں منگساں، ہک تاں اللہ تہاکوں بیماری کنوں بچیسی، ݙوجھی دعا منگساں جتھوں تک آواز ویندی پئی اللہ ایویں ایجھے کٹھ نصیب فرمیسی، نمازی بݨیسی۔ تریجھی دعا اے منگساں اللہ مقبول حج عمرہ نصیب فرمیسی۔ تے قرآن شریف، قرآن سچا ہے نا بابا؟ قرآن اچ اے جتھاں عالم ٻیٹھے ہوون نا، اے ول جامی صاحب تاں ݙینہہ رات پڑھاوݨ والے ہن، میں تاں رل ڳیوم سفر اچ۔ قرآن اچ اللہ کیا فرمائے ساݙے نبی کوں، خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصل علیہم۔ میݙا محبوب اپݨی جماعت کنوں صدقہ گھن، اے جیلے صدقہ ݙیسن تے توں محمد عربی دعا منگسیں، صدقے آلیں دے حق اچ میں تیݙی دعا جلدی قبول کریساں۔ ایمان نال میں حدیث اچ پڑھینداں، نبی دی امت کوں نبی سائیں دا فرمان، جمعہ اچ نبی سائیں جھولی چا پھیلائی ہئی، چندے دا اعلان محمد عربی اٹھی تے پہلے لکھاوݨ والا ابو بکر صدیق، عمر فاروق، حضرت عثمان غنی۔ اے تساں نبی دی سنت تے چلدے پیو۔ حکومت ارباں کروڑاں روپے خرچ کر تے جوان دھیاں پتراں کوں کٹھے بے پرد بے نماز، لیکن تہاݙا عشر تے صدقے نال اڄ خیر پور، ایمان نال میں خیر العلوم دے جلسے ݙسایا ہم، برطانیہ بی بی سی لندن قسم چا تے آکھے، پاکستان اچ ݙاڑھی، نماز، پٹکا، سب توں زیادہ قرآن دی محبت تے خدمت خیر پور ٹامے والے۔ اس واسطے تساں میݙے پراݨے ساتھیو، میں دعا منگساں اللہ تہاکوں بیماری کنوں بچیسی۔ او تونسوی صاحب نویں آوݨ پن، میں پراݨا، انشاءاللہ ایویں کٹھے ہوسوں، ایویں بیت اللہ اچ، ایویں بہشت اچ کٹھے ہوسوں۔ میݙے آکھے نال ٻیٹھے رہو۔ اے پتر، اے چھوٹو، ٻہہ تھی، اللہ تیکوں قرآن دا حافظ۔ ٻہہ تھی وے، توں ہی ول پنیری۔ ٻاہندے اڳوں اٹھدے۔ مدرسے دا میں تہاکوں ول اللہ دی قسم چا تے ٻیٹھا آہداں، میرے جامی صاحب کوں پتہ ݙو گھر ہن، رشیدی صاحب پراݨا یار ہے میݙا، دفتر ہے، میکوں اپݨے گھریں دے خرچے دی کوئی ٻال وی میݙے، میں ڳݨساں 17 ہن میݙے خیال، اڄݨ درمیان ہے۔ ولا میکوں گھر دے خرچے بل دی کوئی پریشانی کائنی، مدرسے والا استاد میݙا پگھر چھڑائی ٻیٹھے۔ 1700 دا میں مݨ اٹے دا گھنداں، چوتھے ݙینہہ فون آ ویندے، حضرت اٹا مک ڳئے۔ یار پرسوں تاں میں گھن تے ݙے آیاں، اگر میں کھا ڳیاں۔ اے جیڑھے قرآن والے طالب ہن نا، دھیاں پتر، انہاں دا ہاضمہ بڑا ہے۔ سو دعوت کر ݙیکھو، تہاکوں پتہ لڳ ویسی۔ نہ انہیں دی بھاڄی پوری تھیندی ہے، تہاکوں ساکوں تاں بلڈ تے بد ہضمی۔ انہیں کوں تساں اٹھ دا گوشت کھواؤ، اے جو روٹی کھا تے نماز پڑھدن، جھومدن، قرآن پڑھدن، لکڑ ہی ہضم، پتھر ہی ہضم۔ ہݨ تساں ݙسو، میں ایویں داݨے ٻیٹھا منگداں، خدا دے بندے، ایہے دیوبند دے ٻچے چھڑا پڑھدے نہیں ٻیٹھے، تہاݙے ٻچے تازی روٹی، گرم نرم سکول دیاں ڈگریاں، اے دیوبند دے ٻچے، اے پچھو ٹٻی قیصراݨی میݙا گھر ہے، پچھلے ہفتے ݙو سکے بھرا قرآن دے حافظ دورہ حدیث تے پہنچے کھڑے ہن، پیو ماء انتظار اچ ہن، عالم شادی کریسوں، انہیں ݙوہیں بھراویں دا جنازہ ہے کراچی وچوں۔ او اے تاں جاناں پئے ݙیندن، جاناں۔ ول اوندے بعد میں ایویں نہیں ٻیٹھا منگدا، اوئے زمیندارو، او زمیندارو، اللہ سئیں او بارش ݙتی ہے، تہاݙے کروڑاں روپے بچائن، ڈیزل دے کروڑاں روپے۔ توں کروڑاں لاویں ہا، ڈیزل نال او فصل دا رنگ نہ بݨے ہا جیڑھا اللہ قرآن دی برکت نال بݨائے۔ اس واسطے ٻیٹھے رہو، تہاݙے ٻہݨ دی برکت ہے۔ میکوں منگݨ نہیں آندا، تساں سڄا ہتھ اٹھا تے ٻوری ٻوری لکھاؤ چا، میں ہݨے دعا منگساں، کݨک 2 مہینے بعد اللہ 10 ٻوری دی برکت فرمیسی۔ تے نقدی وی۔ جزاک اللہ، ݙیندے رہو، آمین آہدے رہو۔ یا اللہ ݙیکھ، تیݙا گھر ہے، سارے تیݙے مہمان ہن، توں میزبان ہیں، میں نہیں ڄاݨدا، سب دیاں پریشانیاں دور فرما۔ اللہ، او اللہ، سارا ربیع الاول جتھاں جلسے کیتن سے، میں بھل ڳیاں، جنہاں دی اولاد کوئی نہیں، نرینہ اولاد ݙے ݙے۔ اللہ، جتنے اولاداں ٻیٹھن، ہک ساتھی دا، ہک بندے دا ٻچہ گم تھی ڳئے، اللہ اوں ٻچے کوں پیو ماء کوں ملا ݙے۔ اللہ، جتنے ٻچے جیلاں وچ ہن، حادثے چ ہن، اللہ انہاں کوں گھر پہنچا ݙے۔ یا اللہ، او اللہ، میں زبانی کلامی نہیں، اے شاہ صاحب گواہ ٻیٹھے ہوئے، پچھو، میݙا ٻچہ، لکھو، لکھو، محمد اشرف جوئیہ، من من۔ یا اللہ، اساں گواہی ݙیندے ٻیٹھے، اتنے مجمع وچ فرشتے تے بندے، ساݙے پتر کوں ایجنسیاں چا ڳئن، مارے نے، زخمی کیتے نے۔ اللہ، تیرے کول منگے سے، گھر ٻیٹھے توں ولا ݙتے نہیں۔ تو او رب بھئی، ایں بندے دا ٻچہ وی گم ہے، کوں گھر پہنچا ݙے۔ جتنے ٻچے پھسے ہوئے ہن حادثے چ، یا اللہ، زبانی کلامی ڳالھ نہیں، میں تیرے ناں دی قسم چا تے ٻیٹھا تاں، اللہ، تیرے کول وݙا لشکر ہے، تیرے کول وݙی پولیس ہے، مہربانی کر، سب دے ٻچیں دی حفاظت فرما۔ او اللہ، او پیارا اللہ، مٹھا اللہ، سوہݨا اللہ، نمازی جمعہ دی ول ݙینہہ دی آخری نماز ہے۔ یا اللہ، اے منگدے ٻیٹھن، بے نمازیاں کوں نمازی بݨا ݙے، جیندے اولاد کائنی نرینہ اولاد ݙے ݙے۔ اللہ، جتنا اولاداں ٻیٹھن انہاں کوں حافظ قاری بݨا ݙے، صدقہ جاری بݨا ݙے، ادب، عمل، حیا نصیب فرما۔ اے مولا، میں ول ول قسم چا تے ٻیٹھا تاں، اللہ، توں دعا منگݨ تے خوش تھیندیں، اساں منگدے ٻیٹھے ہیں۔ ول ٻئی ڳالھ پیا کرینداں، یا اللہ، سݨدا پئیں، فرشتے لکھن، ٻیا واسطہ پیا ݙینداں، میں گناہگار ہاں، ساݙے ہتھ گناہ، اکھیں گناہ۔ اللہ، ایں مجمع جیڑھے چھوٹے ٻچے ٻیٹھن، چھوٹے ٻچے، مولا، اے گناہیں توں پاک ہن۔ اللہ، انہیں کوں برائی دا خیال ہی کائنی، میں انہیں دا واسطہ ݙیندا پیاں۔ ول ٻڈھڑے دے ٻڈھیپے تے توں بڑا رحم کریندیں۔ ول ٻئی ڳالھ پیا کرینداں، یا اللہ، ٻئی ڳالھ پیا کرینداں، سݨ، فرشتے لکھن، ٻیا واسطہ پیا ݙینداں۔ اتھاں ہر صف وچ او نمازی ٻیٹھن جنہاں دی دعا توں روزانہ قبول کریندیں۔ او عورتاں ٻیٹھن، میں انہیں دا واسطہ ݙینداں، اے وی قبول کر۔ دعا اے، راضی تھی، ساکوں معاف کر ݙے، قبول کر، محبت معرفت نصیب کر، بے ادبی، بے عملی، بے نمازی، بے پردی کنوں بچا۔ اللہ، بکھر اچ او عورت ہے، ساری وستی گواہی ݙیندی ہے، لنگھدی آئی لوگ لعنتاں کریندے ہن، بری ہے۔ اڄ او عورت ہے، تہجد اچ روندی ہے، جیڑھے گھر تبلیغ کریندی ہے، ہوں گھر کوں اللہ نمازی بݨا۔ ہدایت چلدی پئی ہے، ہدایت ݙے ݙے۔ اے مولا، تیݙے دین دی وکالت جے لڑدے پن، انہاں کوں مارݨ ڳئے کھڑن، ٻچیں دا لاشاں ٹکڑے تھیاں پن، انہیں دے لاشیں دا واسطہ ای، پاکستان کوں قرآن دا قانون نصیب کر۔ چور دا ہتھ کپݨ، زانی کوں سنگسار کرݨ، شرابی کوں درے مارݨ، اے مولا، اے قتل دا بدلہ قتل، اللہ اے قانون ملک کوں نصیب فرما۔ لال مسجد آلیں دی ٻڈھڑی مائی کوں ݙیکھ، اللہ، او وی قربان تھی ڳئی ہے تیݙے دین تے۔ مہربانی کر مولا، بے دینیں کوں دین نصیب کر۔ مولا، او اللہ، او پیارا اللہ، او مٹھا اللہ، توں اولاد کنوں پاک ہئیں۔ ساݙیاں اولاداں کیا ودیاں آہدن، بکدن، پیو ماء کوں زخمی، انہیں کوں ہدایت ݙے ݙے۔ اللہ، بیماریں کوں شفا ݙے ݙے۔ اللہ، مہلک مارو بیماری کنوں بچا ݙے۔ ݙیہدا تاں کھڑیں اللہ، جمعہ اچ ݙتے نے، ہݨ ݙیندے ٻیٹھن، ݙیندے ٻیٹھن۔ توں فصلیں اچ وݙی برکت فرما، توں فیکٹری اچ وݙی برکت فرما۔ او پرسوں جھنگ جلسہ، روڈو سلطان، حاجی قاسم، ݙو شادیاں، ترے۔ اللہ، اونکوں نرینہ اولاد ݙے ݙے۔ اللہ، جھولیاں آباد کر ݙے۔ اللہ، اولادیں کوں حیا ݙے۔ اولاد دی بدتمیزی، بد کلامی کنوں بچا ݙے۔ اللہ، ایں مدرسے حلیمیہ جتنے ٻچے ٻچیاں، خیر العلوم، جتنے مدرسے ٻچے ٻچیاں پڑھدے پن، انہیں کوں با عمل عالم، با ادب، جاری صدقہ ٹھنڈک بݨا ݙے۔ اللہ، ساݙے مدرسے کوں قبول کر۔ اللہ، پاکستان دے لوگ ٻچیں دے پیٹ کنوں کٹ کے قرآن والے کوں کھویندے پن۔ اللہ، انہیں دے روزیں اچ برکت فرما۔ اللہ، ساݙی خدمت قبول فرما۔ سب دا چندہ بندہ قبول فرما۔ اے مولا، فیصلہ کر، ساکوں قبر دے عذاب کنوں بچا تے۔ اللہ، حشر دی سختی کنوں بچا تے۔ اللہ، جمعہ، ہݨ رات، ساری حاضری، سخاوت، بیان، درود شریف، ایندی نقدی جزائے خیر گنبد خضرا تے پہنچا تے۔ ساݙے آقا محمد مصطفیٰ کوں ساݙے کوں راضی فرما تے۔ صدیق، عمر، عثمان، علی، خلافت راشدہ دا نفاذ نصیب فرما تے۔ مولا، جہنم کنوں آزادی دا ساݙے کیتے فیصلہ لکھ۔ بہشت دے ٹکٹ ساکوں ݙے ݙے۔ اللہ جب تک دنیا تے رکھیں، معذوری محتاجی توں بچا ݙے۔ اللہ جتھاں منگوں، جئیں واسطے پنوں منگوں، اتھائیں اوندے حق دعا قبول کر تے ساݙیاں پریشانیاں دور کر، مشکلات آسان کر، گھریں کوں نماز قرآن دی بہار ݙے ݙے، عورتیں کوں برقع پردہ قرآن والی بݨا ݙے، گھریں اچ قرآن کھلوا ݙے۔ ساݙا ملک تباہ تھیندا پئے، فحاشی عریانی، معاف کر، ہدایت ݙے ݙے۔ محمد عربی ساݙے کیتے رو رو تے دعائیں منگن، اساں انہیں دا واسطہ ݙیندے ٻیٹھوں۔ نوجوانیں کوں جوانی وچ دین نصیب فرما، نماز نصیب فرما، حج عمرہ نصیب فرما۔ سوہݨا اللہ، بہشت فردوس منگݨ آئے ٻیٹھے ہیں، اتھوں بہشت the ticket ملدے۔ ہݨ اساں اٹھدے ہیں اللہ، تیݙے بارگاہ اچ ہتھ ٻدھیندے ہیں، جھکدے ہیں۔ اللہ توں فیصلہ کر، جے تئیں ساکوں دنیا تے رکھیں، مہلک مارو بیماریاں توں بچا تے، معذوری محتاجی توں بچا تے، روزانہ اکٹھ نصیب فرما تے، بری محفل توں بچا تے۔ او اللہ، او پیارا اللہ، او سوہݨا اللہ، مٹھا اللہ، فیصلہ کر، ساݙے متعلق فیصلہ کر۔ جیلے ٹائم پورا تھیوے، آسانی نال کھلدیں کھلدیں ٹردیں معذوری محتاجی توں بچا تے۔ اللہ مردے ویلے ساݙے زباناں تے جاری کر ݙیویں کلمہ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اذان تھیندی پئی ہے، باوضو ساتھی نماز دی تیاری کرو۔